في السيونس وكنت نجموا تعاودوها من بعد. أمي كانت حاب ابدأ باش ما نعطلكش كل شيء. سي بون توا جانا. On commence dans 3 minutes, Michel. On commence à 21h45. اوكي. نزيدو نستنى 3 minutes ونبداو. Donc, le temps avant de commencer, de préférence. Donc, avant de commencer, كما قلت لكم de préférence الناس الكل تحطوا الريزومي قدامكم باش هكاك تنجموا تتابعوا معايا. On va commencer avec les IMO corporels, incorporels, on va parler des évolutions financières. وكما قلت لكم si vous avez des questions, نجموا تحطوا على discussion. déjà حال قدامي البي سي ونشوف les commentaires ونشوف les questions تاعكم الكل ما تخافوش. Concernant l'enregistrement بصي هبط في الباج جي تي اش سيكرتاج وفي الشين يوتيوب امين شنو هي اسمها؟ الشين يوتيوب نتاعي اسمها انا ام اديوكاسيون توا تنحط لكم اللين نتاعها سور ديسكوسيون. D'accord. Parfait. بربي هي زوم ماكسيموم قد ايه؟ الماكسيموم. مرام نعم. زوم ماكسيموم قد ايه؟ أنا ريت في بالي 40 minutes. نحكي عن نمبر دي بيرسون. نعرفش توا 100 ديجا موجودين. ديجا مش ما نجموش يدخلوا خاطر ماكسيموم 100. ماكسيموم 100 كيما ال 100. كهو معناها ديجا احنا توا 100 بارتيسيبون. malheureusement. قول لهم فما انغيسترومون تا يهبط. D'accord. اوكي. ما عادش يقبل اكثر من 100 بيرسون الزوم. ما عادش حاب يقبل. فهمتك. بون انا في بالي يوصل حتى ل 400 بيرسون وساعات حتى ايليميتي مي بون. ما فهمتش علاش ما حبش. Mais c'est pas grave, déjà il y aura un enregistrement de telle façon حتى العباد يراتيو السيونس هذه la prochaine séance تلقاو solution de telle façon يحضروا le maximum de personnes. ان شاء الله. Ben, donc les 3 minutes que fait donc لازمنا نبداو توا. Ben, donc كما قلت لكم اي عبد عنده كيستيون وقت اللي انا نبدا نفسر معناتها نفسر في لي بارتي هاكا يكتب الكيستيون تاعو في الديسكوسيون وانا ديجا قدامي ديسكوسيون كما قلت لكم نشوف لي كيستيون تاعكم ومن بعد ما نكمل نفسر البارتي هذيك نرجع نجاوب بالكيستيون. اوكي دونك اون كومونس مدام. اوكي. Donc, chapitre نتاع اليوم c'est le chapitre نتاع les immobilisations corporelles et incorporelles. C'est quoi la différence entre les différents types d'immobilisation وعلاش اصلا نحكيو على immobilisation؟ Les immobilisations هما à la base شنو هما؟ ce sont des acquisitions, ce sont des dépenses. انا نمشي عندي un certain capital نمشي نعمل un investissement en contrepartie نتاع l'investissement هذاك باش يجيب لي des avantages futurs. Qui قلت لكم انا l'immobilisation c'est une dépense donc automatiquement quand قرينا اللي وقت اللي نعمل une dépense وقت اللي je dépense d'argent نعديها في الكلاس 6 نحسبها c'est une charge
Donc, qui on parle IMO, le par logique, on parle c'est une charge. Ou qui on parle charge, m'intéresse à dire la classe 6. Mais le principe d'immobilisation, il faut que ما تعديش l'immobilisation في classe 6. علاش؟ خاطر كان انت immobilisation باش تخدم بها sur plusieurs exercices. باش تجيب des avantages économiques futurs, باش تجيب des avantages sur le long terme. ما لازمكش تعديها الكل في عام بركه. علاش؟ خاطر كي تجي تعدي ايمو باش تعديها شارج كلاس 6 معناتها باش تعدي هوني اشا تاع ايمو في الديبي وباش تعدي هوني بنك في الكريدي دو تيل فاسون باش ترسيلك تعدي 6 الكل في عام بركه. علاش احنا ما نجيوش نعديو 6 الكل في عام بركه؟ جو في فو دوني ان اكزومبل. وقت اللي انت تجي للكونت ريزولتا ايكال لا سوم دي كلاس 7 moins somme des classes 6. معناتها les produits اللي جبتهم في العام الكل الا les dépenses les charges اللي صرفتهم انت في العام هذاك الكل. كان انا نجي immobilisation تسوى باغ اكزومبل 100,000 دينار نجي نعديها الكل في عام بركه. اش معناتها؟ الريزولتا نتاع العام اللي شريت فيه l'immobilisation الريزولتا نتاع العام الاول باش يكون باغ اكزومبل نيجاتيف 250 والريزولتا نتاع العوام الجايين الكل 2 3 باش يجيني بوزيتيف دو 500 باغ اكزومبل بوزيتيف دو 400. انا في الكا هذا باش يجيني ان ريزولتا ديفيسيتير في العام الاولاني وفي العوام الجايين الكل يجيني ان ريزولتا بينيفيسيير. مي رد بالك الريزولتا هذا إلي غونفلي. علاش إلي غونفلي؟ على خاطرك انت لي شارج معناتها في العام هذا تو با راتاشي لي شارج الكل. اش معناتها؟ معناتها في العام هذا جوست كونستيتي برودوي تخش عليك معناتها ما صرفت حتى فرانك جوست دخلت فلوس. Donc, dans ce cas, le principe la logique de sorte que chargé, il marche dans la classe 6, dans la classe 2, il y a le compte immobilier, classe 2x. De telle façon, l'immobilisation, elle sera capitalisée dans la classe 2, dans le compte classe 2. Ou كل عام باش تعدي منها 6 معناتها كل عام باش تعدي 6 6 6 6 السيس اللي نحكي عليها انا تو هي سي سون لي امورتيسمون. دونك انت كل عام باش تعمل العام اللي شريت فيه l'immobilisation باش تدوني كلاس 2 اوكي la charge elle sera décaissée mais elle n'aura pas d'impact sur le résultat. علاش elle n'aura pas d'impact sur le résultat؟ على خاطر انا j'ai augmenté un compte classe 2 j'ai pas augmenté un compte classe 6. Puisque j'ai augmenté un compte classe 2 donc il n'y aura pas d'impact sur le résultat. وين باش نلقاه l'impact على الريزولتا؟ كي نجي في اخر العام نعدي amortissement كل عام نعدي amortissement de telle façon en appliquant ce principe est le principe de rattachement des charges produits. شنو هو le principe de rattachement des charges produits؟ le principe هذا ايش يقول لك les produits اللي جبتهم لي في الاني ان لازمك تكونستاتي عليهم لي شارج اللي خدمت بهم معناتها لي شارج اللي وصلوك للبرودوي هذاك في الاني ان. اوكي دونك نرجع بكم من الاول كان انا نجي ليموبيليزاسيون الكل ونعديها 6 في العام هذاك دو تيل فاسون باش نكونستاتي دي شارج زايدين. اش معناتها نكونستاتي دي شارج زايدين؟ معناتها نجي لي شارج نتاع 5 سنين نعديهم في عام بركه تيل فاسون العام هذاك il va supporter la totalité de ces charges والعوام الجايين الكل باش يكونوا ما عندهم حتى شارج دو تيل فاسون العام الاول باش يجيك ريزولتا ديفيسيتير على الاخر والعوام الجايين الكل باش يجيوك دي ريزولتا بينيفيسيير. باهي السيتواسيون اللي خايبه على الاخر. علاش؟ خاطر كان انت عندك ريزولتا ديفيسيتير معناتها ماكش تخلص امبو ليتا مش تطفي عليك الدوره عندك ان ريزولتا ديفيسيتير. علاش عندك ريزولتا ديفيسيتير؟ لازمك تفسر علاش. باهي وكان انت باش تجيب في العوام الجايين ريزولتا بينيفيسيير برشا دونك اوتوماتيكمون بينيفيسيير برشا باش تخلص برشا امبو. Le problème des entreprises هو le paiement des impôts. معناتها l'entreprise تلقاها تخلص des impôts على un résultat qui est gonflé على résultat بالزايد. اش معناتها l'entreprise في العام هذاك si elle a appliqué معناتها une tenue de comptabilité réelle معناتها comptabilité صحيحه راهي عملت un résultat de 50 puisque هي خدمت فاسون غلطه وما خدمتش بالبرانسيب d'amortissement جاها un résultat de 500 معناتها هي باش تخلص امبو اكثر حتى من الربح نتاعها. Donc, dans ce cas, on doit appliquer le principe de capitalisation des immobilisations et après, ils seront amortis. OK? Donc, c'est la notion de base, ou comment faire la distinction entre immobilisation et charge. Charge, qui est l'exercice avec, ou immobilisation qui a des avantages économiques futurs. Inch'Allah, la deuxième année qui est la comptabilité, bien sûr, normes comptables relatives aux immobilisations. On a dit de tête mot accepter la notion de l'immobilisation et comment distinguer entre les différents types et les différentes parties des immobilisations. Je vais vous donner la première astuce concernant le chapitre 1. La première astuce,
c'est que les immobilisations incorporelles et corporelles ont le même traitement. Déjà, je parle de la première partie. La première partie, elle va concerner les IMO incorporels et corporels, tant qu'on comme Badalish. Et la deuxième partie, le grand B, elle va concerner les immobilisations financières. علاش les IMO corporels et incorporels ils traitent موحدهم ou les immobilisations financières ils traitent موحدهم. Le principe il est très simple. De un, ils n'ont pas la même méthode d'évaluation. Je m'appelle la même méthode d'évaluation. معناتها انا مش نفس الميثود اللي نحسب بها الكوربورال ولا الكوربورال هي نفسها اللي نحسب بها الاموبيليزاسيون فينانسيير. اش معناتها فما فرق ما بين نشري اكسيون وفرق ما بين نشري ايموبيليزاسيون. باش نعطيو لكم الفرق. Il est très simple. La différence هي شنية؟ هي c'est que انت وقت اللي تشري une immobilisation, sa valeur elle va déprécier tout au long de sa détention. اش معناتها؟ انا شريت اليوم ماكينه باش نخدم بها على 5 سنين. كل عام كل ما نخدم بالماكينه هذيك كل ما فالورها تمشي وتطيح. اكزومبل الكهرباء، انت كي تشري كهرباء كل ما تمشي بها اكثر كيلومتراج، كل ما الكهرباء كل ما يطيبوا فيها حاجات، كل ما لازم تعمل لونتروتيان، كل ما المصروف نتاعها يزيد، كل ما تمشي بها اكثر كيلومتراج كل ما تجيبش تبيعها الفالور نتاعها تطيح. هذوما كونسيرنون لي زيمو كوربوريل اي انكوربوريل. اما لي زيموليسيون فينانسيير الفالور نتاعهم ما تطيحش. اسكو سي لوجيك انا نجيك نقول لك بيي دو 10 دينار الفالور نتاعها باش تطيح 10 دينار اليوم، عام جاي شو قد تسوى 10 دينار زاد. بون ما نحكيوش على تو سكي انفلاسيون كرواسونس ايكونوميك و بي بي وكل هذاك ما نحكيوش عليه، نحكيو على الفالور مونيتير، نحكيو على الفالور نتاع البيي دو 10 دينار هذيك. لورسكون بارل ديموبيليسيون فينانسيير نحكيو على كيلكو شوز دو مونيتير، عندك une existence monétaire، وين عندك une existence réelle وين ما عندكش existence réelle. اما زوز يخدموا dans le même sens. اما les immobilisations financières هما حاجات ce sont des flux معناتها des opérations monétaires، principalement les actions. انا وقت اللي نشري اكسيون شريتها اليوم 10 باش تقعد ديما محسوب عليك واش عليه شريتها ب 10. من بعد تعديو البروسيدور نتاع ليفالواسيون دي اكسيون وكل هذيك حاجه اخرى. دونك هنا وقت اللي نحسب انا ليموليسيون كوربوريل انكوربوريل نتاعي عندهم ان كو ريال داكيزيسيون. réel d'acquisition. Par contre, les émulations financières ont une valeur d'émission. Valeur d'émission. D'émission. Et nous, quand on achète l'immobilisation corporelle ou incorporelle, on a le coût réel d'acquisition. Qu'est-ce que le coût réel d'acquisition? Le coût réel d'acquisition égale à quoi? Égale le prix d'achat de l'immobilisation, bien sûr, en hors TVA et en net commercial. Je m'arrête en net commercial. Si le fournisseur il m'accorde une remise, ristourne, rabais, les إني le prix d'acquisition تاعي. Qui m'a تعمل الفاكتور نتاعكم في السمستر الأولى بالضبط. الفاكتور في السمستر الأولى فيها montant brut, remise net commercial. احنا ديما نهزوا net commercial في les immobilisations. Je معناتها ناخذوا le prix d'acquisition hors remise. Ou bien sûr, hors TVA. La TVA, elle n'entre pas dans l'évaluation des immobilisations. Enfin, une seule exception, qui concerne les voitures de tourisme. Donc, le prix d'achat, bien sûr, plus les frais liés. Les frais liés, c'est là en hors TVA. Je vous montre les frais liés. Je vais comme un exemple. Je vais refléter cet exemple sur cette formule. L'exemple, c'est on peut dire, par exemple, tu as un Jeep. باش تهبط في السنتر فيل باش تشري الجين نتاعك انت عندك 100 دينار 100 دينار هو سي لو مونطون دو طون انفستيسمون هو سي طون كابيتال باش نعطيكم اكزومبل ديلستراسيون سامبل وسهل على الاخر عندك 100 دينار هبط للسنتر فيل الجين شريته ب 80 دينار لقيته سولدي 10% دونك شريته بقداش شريته ب 72 دينار دونك لو بري داكيزيسيون تاعك 72 دينار انت ما وصلت هبطت شريت الجين الا ما خديت تاكسي الي روتور des frais de transport, ou elle a marqué un sandwich, disant ou d'autres frais liés. Je m'en ai quand même dit que c'est presque d'intérêt. Tu as quand même fait chez tout financier payé. Ou le transport, tu as fait 10 dinars par exemple. Ou le hack le sandwich, tu as 8 dinars. Donc, tu dis, tu as fait le حسب نتاعك الكل. تلقى le jean قداش تكلف عليك؟ تكلف عليك 72 اللي هو le prix d'achat نتاع الجين هذاك 10 دينار transport. 8 dinars اللي هما حق الساندويتش نتاعك دونك اون تو تجي تكلف عليك 100 دينار معناتها سي 72 بلس سامحوني سي 90 دينار دونك سي 72 بلس 8 اللي هو حق الساندويتش هذاك بلس 10 دينار دونك انت كي نجي من بعد نسالك نقول لك
قداش شريتو الجين اوتوماتيكمون باش تقول لي شريتو ب 90 دينار ماكش باش تقول لي شريتو ب 72 علاش خاطرك انت غيالمون الجين هذاك ما وصلت الجين ولا عندك ما وصلت تلبس في الجين هذاك وتشري وتقول راني شريت الجين الا ما خديت الترانسبور وخديت الساندويتش اكسيتيرا دونك هذه هي لا لوجيك انا وقت اللي يجيني ان فورنيسور ويبيع لي الماشين كي باش يبيعها لي الفورنيسور جو دوا فير لو ترانسبور je dois faire l'installation, le montage, etc. Donc, le coût réel d'acquisition, la formule est d'accord, il faut le résumer, il faut le page 7 normalement, il faut le page 7 et le coût réel d'acquisition égale le prix d'achat en heure TVA plus tous les frais liés. L'année, on a une exception pour les frais liés. Enfin, des frais qui n'entrent pas dans le coût réel d'acquisition. Je vais comme exemple. Supposons que on a une machine, la machine est importation. كلمتني الديوانه قالت لي اجي هز الماكينه نتاعك لو لاندي انا مشيت ان موا ابخي مشيت شهر بالروتار كي جيت نخلص في الديوانه نتاعي قالت لي الديوانه راه عندك 5000 دينار فري دو دوان وعندك 15000 دينار بيناليتي دو روتار اسكو البيناليتي دو روتار نجي ندخلها في الكو ريال داكيزيسيون ولا اي بان البيناليتي دو روتار نونتر با دون لو كو ريال داكيزيسيون علاش على خاطر لي ديسيزيون et les dépenses qui sont liées aux négligences de l'entreprise n'entrent pas dans le coût réel d'acquisition. Supposons qu'un autre fournisseur a نفس chaîne de production, نفس l'effectif, نفس الكابيتال, شرينا نفس الماكينة. الفورنيسور الاخر مشى شري لي موبيليزاسيون مشى هز موبيليزاسيون في وقتها لو لاندي. هو باش يقيد الكو ريل d'acquisition تاع كي تيغال كومبيان prix d'achat plus les frais liés sans pénalité. انا جيت شريتها بالروتار هزيتها بالروتار donc j'ai supporté des pénalités. C'est pas logique. C'est pas logique. Sur comptabilité, tu as deux immobilisations similaires, مقايدين عن différents concurrents, عن différentes entreprises qui n'ont pas la même valeur. Qui dit تشوف تلقى l'entreprise الأخرى زادت البيناليتي اللي فري لي أخو هو غلط ما لازمش تدخل لي فري لي البيناليتي سامحني في الفري لي والفورنيسور اللي قايدها بالسفر خاطر ما خلص بيناليتي هذه معناتها هذه أول ديبونس وأول شارج اللي ما تدخلش في الكو ريال داكيزيسيون. قلت لكم قبيله ديما نحسبوا اوف تي في لو بري داكيزيسيون. En fait عندنا ان كا اللي لو بري داكيزيسيون ناخذو اون تي تي سي ولي فري لي ناخذوهم اون تي تي سي اللي هو لو كام تاع لي فواتور دو توريزم. باش نحل une petite parenthèse concernant les voitures de tourisme. On a deux types de voitures. Bon, العباد اللي تفهم في الكراهب ولا ميم سي ما تفهمش في الكراهب عندنا deux types de voitures. عندنا les voitures de tourisme وعندنا les voitures utilitaires. Les voitures de tourisme, on a les voitures 5 places. Et ils vont les entreprises pour son propre, pour leur vie privée, disons, des mobilisations. Les voitures utilitaires, on généralement les voitures de place. Et ils vont un club commercial, Berlingo, Caddy, Partner, etc. Et encore, les voitures 5 places, mais qui ont une capacité de chargement plus de 3,5 tonnes. Je معناتها الكمين الكبار اللي فيهم 5 places اوكي disons le poids lourd ou semi poids lourd. الحاجات معناتها les camions ou les matériels معناتها tout ce qui est matériel de transport اللي باش يهز لي une capacité أكثر de 3,5 tonnes. Juste pour information, le permis B هذاك اللي عندكم تنجم تسوق به كان معناتها كرهبه ولا معناتها حتى كرهبه كوميرسيال à condition que ما تفوتش البوا نتاعها 3,5 طن. تفوت 3,5 طن لازم تدخل في الكاتيجوري تاع البيرمي. هذه جوست كولتور جينيرال. دونك عندنا deux types de voitures. Les voitures utilitaires نقيدوهم على التبع et les voitures de tourisme لازمهم يتقيدوا TTC. Puisque حكينا على l'exemple تاع les voitures وحكينا البارونتيز تاع les voitures باش نعطيكم ان اكزامبل. سوبوزون كو انت باش تشري كهرباء وقت اللي تشري كهرباء جاتك في الفاكتور نتاعك عطاك كارت غريز فينيتي اسيورونس. باهي حسب رايكم انا هم باش تدخل في الكوريل داكيزيسيون. باهي اللي تدخل في الكوريل داكيزيسيون سولمون الكارت غريز. زعما علاش ندخلوا كان كارت غريز؟ سي تري سامبل على خاطر الكارت غريز هي باش تخلصها مره بركه. اوركو لاسيورونس بالفينيت باش نخلصهم بليزيور فوا. اش معناتها؟ لا ريغل في الكونتابيليتي تقول لك les dépenses qui sont liées aux négligences des entreprises, liées à les pénalités, ainsi que les dépenses cycliques liées au cycle d'exploitation de l'entreprise, liées à l'assurance ou le vignet, tout comme
Et donc, on ne trouve pas le courriel d'acquisition. Donc, les frais liés pour les voitures de tourisme, c'est un cas un peu particulier. Les frais liés au sont les frais et les sont premier transport, première peinture, carte grise, installation, montage, démontage, etc. Et des parties qui concernent le coût réel d'acquisition. Ben, توا من قبيله وانا نحكي على les coûts réels d'acquisition وحكيت على les cas particuliers ou quoi. باش نعطيكم le plan de ce chapitre. Ce chapitre, il se répartit في الpartie grand A. On a quoi? Hein? C'est pas grave. Ben, donc, concernant les immobilisations incorporelles et les IMO corporelles, on a fait trois types d'évaluation. معناتها انا ما نوصل نقيد l'immobilisation في الباتريمون نتاعي الا ما نتعدى بالايفالواسيون. Bien sûr, l'évaluation, le pièce justificatif, etc. هذا كل قيدوه في الكونتابل توا juste نتعدل directement le parti تاع calcul تاع coût réel, etc. Donc, les IMO corporels et incorporels. أول type d'évaluation, c'est l'acquisition. Le deuxième type d'évaluation, c'est la production. Et le troisième type d'évaluation, elle est gratuitement. باهي معناتها سواء نشريها سواء نصنعها سواء ناخذها gratuitement. باهي انا القبيله اللي قاعد نحكي فيه اللي هو le courriel d'acquisition الكل il concerne l'acquisition. علاش جي انسيستي على le courriel d'acquisition وحسب رايكم علاش ما جيتش من الاول حطيت البلان وتعديت؟ اي بان على خاطر انتم في الشابيتر provision et amortissement vous allez évaluer le coût réel d'acquisition. معناتها les cas تاع la production gratuitement كان يجيكم au pire يجيكم في الدي اس. C'est très rare باش يجيكم في l'examen principal la production ناخذوا gratuitement. Ce sont des cas généraux, ce sont des cas très simples اللي juste لازم تعرفوا un titre indicatif باش au cas où عام الجاي عملت comptabilité باش تقرا النورم كامله نورم سبيسيفيك اللي هي qui concerne la production des immobilisations اللي هي norme construction généralement واش نصنعوا احنا des immobilisations soit نصنعوا معناتها نبنيو un bâtiment soit نصنعوا un logiciel etc. donc قلت لكم انا توا على كاس على الاكيزيشن على خاطرني لي زيمو كوربوريل يعني كوربوريل باش نحسب عليهم من بعد لامورتيسمون. دونك هذوما علاش يتقراو وحدهم توا على خاطرهم باش نلقاهم في الشابيتر امورتيسمون. ولي سيمولاسيون فينانسيير زعما وين باش نلقاهم في الشابيتر بروفيزيون. اش معناتها les simulations corporelles et incorporelles نحسب لهم le coût réel d'acquisition et le coût réel d'acquisition il sera appliqué في chapitre amortissement. ولي simulations financières نحسب لهم الفالور d'émission تاعهم اللي هي généralement باش تعطيه لي données وبالفالور d'émission je vais appliquer le principe des provisions. déjà تشوفوا في chapitre provision باش نحكيو برشا على les simulations financières. مش معناتها les IMO corporels et incorporels باش راهم كان في l'amortissement لا باش نراوهم زاده في chapitre provision. OK? Donc, هذوما يتخدموا وحدهم عندهم trois types d'évaluation. Les immobilisations financières يتخدموا وحدهم en contrepartie. Les immobilisations financières عندهم deux types d'évaluation. Les immobilisations financières ما نجمش انا نجي نقول لك صنع التيتر. C'est pas logique. Les immobilisations financières soit نشريهم acquisition soit ناخذهم gratuitement. اللي هي l'émission gratuite des titres de participation. وقت l'entreprise تعمل augmentation de capital par incorporation des réserves. ولا هنا وقت l'entreprise تعمل augmentation du capital par l'émission de nouvelles actions. Attends ce que la partie هذه من بعد. Donc انا توا je vais commencer par la première partie اللي هي c'est la partie grand A. J'ai déjà expliqué le principe d'acquisition des immobilisations. Je vais نحكي juste على quelques cas particuliers. تلقاو les cas particuliers كل bien détaillés في الريزومي في الريزومي تاع comptabilité financière numéro 2 déjà جماعه الجي هبطوا اللين تاع الريزومي هذايا ومن بعد باش نتعدى الكام تاع البرودكسيون ومن بعد باش نتعدى الكام تاع غراتويتمون ومن بعد باش نتعدى لي زيميلاسيون فينانسيير. دونك ركزوا معايا شويه باش نبدا باش نرجع تاع الكام تاع الاكيزيسيون نسخ تابلو به. دونك اول كا غون كا qui concerne les IMO incorporels et corporels.
grand 1, petit 1, il y a l'acquisition. وقت اللي قلنا acquisition عندنا une formule à appliquer اللي هي الفورمule تاع le coût réel d'acquisition. Je vais vous donner les synonymes تاع le coût réel d'acquisition. شنو هما les synonymes? Valeur d'entrée, valeur d'origine, اللي هي باش تراوها في الشابيتر amortissement, valeur d'origine, et coût historique. Je m'arrête à coût historique. Le coût historique, c'est un principe comptable. Je connais le principe comptable. Et l'immobilisation doit figurer dans le bilan de l'entreprise avec son coût historique. Le coût historique, c'est le coût réel d'acquisition, c'est la valeur d'entrée et puis c'est la valeur d'origine. Je m'arrête à l'immobilisation doit figurer dans le bilan toujours avec son coût historique. معناتها أنا في البيلان تاعي لازم نلقى valeur brute اللي هي valeur d'origine de l'IMO تحتها amortissement négatif, c'est un compte soustractif dans les obligations. تحتها نلقى الVCM. اش معناتها انا وقت اللي نجي نعمل ايفالواسيون تاع البيلان تاعي لازمني نعرف الموبيليسيون تاعي قداش شريتها. لازمها ديما تقعد مقيده انا قداش شريتها. قداش استعملتها تخرج تنقص من ليزامورتيسمون. هذايا جوست à titre indicatif. شنو هي الفورمول نتاع لو كور ريل داكيزيسيون اللي عطيتها لكم قبيله فسرتها بار ديتاي وحكيت على les exceptions وحكيت على les charges qui sont exclues du coût réel d'acquisition. Les coûts réels d'acquisition, c'est le prix d'achat en hors TVA, en net commercial. Qui ont pour le net commercial, c'est hors remise, plus les frais liés hors TVA Z. Bien sûr, l'immobilisation, l'immobilisation en exploitation, et le transport, l'installation. Ce n'est pas logique que la machine تجيني مفركه ونقول راني شريت ماكينه، ما نجم نقول راني شريت ماكينه ريالمون كان ما نعمل لها المونتاج والانستالاسيون وتدخل en exploitation. Attends, نحكيو على l'entrée en exploitation ان شاء الله في السيونس الجايه concernant le chapitre amortissement. دونك انا وقت اللي نشري شو كيفاش نعدي في البيلان تاعي؟ نجي نعدي في الديبي 2 اكس. علاش حطيت كونت كلاس 2؟ على خاطر لي immobilisations هو سي ان كونت كلاس 2 في البيلان تاعي دو نيميرو 2 نكتبوني ايمو اسمها ايمو. En contrepartie, le mode de paiement 532 banque ou la 404 fournisseur d'IMO. Vous voulez la valeur d'origine, la valeur d'origine. Et puis l'écriture comptable, bien sûr, fait date d'acquisition. OK? Et bien, ce qui concerne l'acquisition, comment la calculer, comment passer l'écriture comptable. Non? Si le compte 404, t'as dit quoi? Fournisseur d'immobilisation. Déjà, tu as مكتوبة في الريزومي. كيما قلت لكم. بون العباد اللي جاوا لو تار شوية بيصير باش نعاود لكم. اللي قاعد نفسر فيه توا في التابلو الكل تلقاوه مكتوب في الريزومي. الريزومي il a été partagé في الباج فيسبوك UGTE HEC كارتاج. تنزلوا على اليان تخرج لكم الريزومي تيليشارجيوه تعملوا تيليشارجمون نتاعو على البيرو نتاعكم دو فاسون تنجموا تتابعوا اون باراليل. تحطوا الفيديو على جنب وتحطوا الريزومي على جنب. انا ديجا باش نتبع لونشينمون دو ريزومي مانيش نعطي لي ديتاي الكل باش نركز على لي ديتاي لي بلوز امبورطون وانتم هاكا عندكم الريزومي وعندكم اللي نفسروا توا والفيديو اللي باش تهبط ان شاء الله من بعد على الشين يوتيوب نتاعي ام اديوكاسيون وعلى الباج فيسبوك نتاع جي تي اتش سي كارتاج هاكا تنجموا تعاودوا مره اخرى السيونس تزيدوا تفهموا اكثر. اوكي سي بون جاوبتك على الكيستيون. Oui, merci. Ben, concernant les acquisitions, on a des cas particuliers. Des cas particuliers fait l'acquisition. Je vous montre les cas particuliers. Je vais vous donner un exemple. L'arbitre il fait un choix avec les ordinateurs, même si l'arbitre fait les ordinateurs. Ben, supposons que je un ordinateur. Par exemple, on a une entreprise X. Qui chute l'ordinateur avec un système d'exploitation. La comptabilité et le système d'exploitation ont un compte spécifique, le compte logiciel. Et dans le cas où il chute l'ordinateur au le logiciel. Donc, dans ce cas, lorsque je vais enregistrer les immobilisations et faire le bilan, je vais équipement de bureau, je vais le coût d'ordinateur plus le coût d'un logiciel.
علاش خاطر في الكا هذا اللوجيسيال شريته déjà intégré في وسط l'ordinateur. Le deuxième cas particulier وقت اللي نشري اللوجيسيال ونشريه وحده معناتها نشري لاجونس معناتها البوتيك ولا العبد اللي يبيع لي في الاورديناتور نشري من عنده الاورديناتور اللي يسمى فريدوس سون سيستم ديكسبلويتاسيون ناخذ من عنده الاورديناتور ومن بعد نمشي ان اوتر اجون معناتها اون اوتر بيرسون ونشري من عنده هي اللوجيسيال دو تيل فاسون اللوجيسيال شريته وحده والاورديناتور شريته وحده في البيلون تاعي باش نلقى حتى في الجورنال نعطيو ايكيبمون دو بيرو égale le coût de l'ordinateur. On a dit تحتها logiciel. Le coût d'un logiciel. Allez, dans ce cas, le logiciel, le coût du logiciel, le logiciel, il a été dissocié de l'ordinateur. Il est associé à bravo. On a dit dans le compte équipement de bureau. Il est associé في الكونت ايكيبمون دو بيرو وقت اللي يبداو ديسوسيي كل واحد على لوكو نعدي لورديناتور في الايكيبمون دو بيرو ونعدي لوجيسيال في الكونت لوجيسيال نتاعو. باهي هذايا سي لو بروميير كا بارتيكولير تلقاو لي كا بارتيكولير الكل في الريزومي نورمالمون دون لا باج 8. وي سي سا في الباج 8 تلقاو لي كا بارتيكولير الكل. باهي تو باش نتعدى لو دوزيام كا بارتيكولير اللي هو سي ان كا اللي يجي ياسر في لي تيست. Espérons bien que la vidéo a été bien parce que nous allons faire les tests, faire les examens. Donc, le cas d'acquisition des terrains et construction. On fait comptabilité, mais on compte اسمه villa. وقت اللي انت تمشي تشري فيلا ما تنجمش تجي في الكونتابيليتي نتاعك تقيد فيلا. ما فماش كونت اسمه فيلا عندنا كونت سبيسيفيك للتيران وحده وعندنا كونت سبيسيفيك للكونستركسيون وحده. دونك انت الفيلا هذيك لازمك تقسمها لازمك تحط التيران قداش شريته والكونستركسيون قداش شريته. لو بروبليم كي سو بوز وقت اللي انت تشري اون فيلا والفيلا هذيك ما تعرفش التيران قداش وما تعرفش الكونستركسيون قداش. ليكزومبل هذه تلقاوه في الريزومي في الباج 8. Donc, déjà, dans la partie B, la deuxième partie concernant les terrains et les constructions, la deuxième partie petit b, et les distinctions entre la valeur de l'immobilisation suivant l'intervention d'un expert. Bien sûr, maintenant je parle de la distinction entre terrain et construction, quel magique expert. Mais ce n'est pas la même évaluation qui m'a fait le compte à une. Le compte à une, un bilan, je vais faire une opération de fusion avec d'autres associés. L'expert qui gît, le montant, il y a un petit il va لأن رد بالك باش تقيد كامل المونطون اللي أنت خلصته. في الإكزامبل اللي عندنا هون شنو؟ الفيلا شريتها ب 300 ما تعرفش التيران قداش ما تعرفش الكونستركسيون قداش. جي سي الإكسبير اش قال لك؟ قال لك راهو التيران يسوى 89 000 دينار والكونستركسيون تسوى 181 000 دينار. Je معناتها le montant اللي عطاوه لي l'expert il est inférieur au montant que j'ai payé. معناتها l'expert قال لي راهي تسوى 280 000 دينار باهي انا دفعت 300. l'expert قال لي راك لازمك تدفع 280 000 دينار. باهي اش معناتها من الاخر عداوها عليا مش عداوها عليا دون لو فري سونس لا مي عداوها عليا دون لو سونس اللي انا حاجه 980 دفع فيها 300. باهي لا كيسيون كي سو بوز توا اسكو باش نجي نقيد ب 280 000 دينار والا ب 300 000 دينار. ديجا جاوبت على الكيستيون هذه وقلت لكم راه مشكله في الكونتا اون اللي يعطيو لي ليكسبير مانيش نقيدو والبارتي اللي خسرتها نقول لها شارج نيت سور سيسيون. انا هوني نزلت كي شريت وقلت لكم قبيله لي زيمولياسيون يتقيدوا بالكو دونتري نتاعهم بالفالور دونتري نتاعهم بالكو غير داكيزيسيون. دونك انا شريت ب 300 لازم نقيدهم ب 300. En fait, l'année, on va appliquer la règle des proportions et les travaux de l'économie في deuxième année ou troisième année. Il y a les proportions. Quelles sont les proportions? On va calculer la proportion du terrain par rapport au total. Le coût du terrain égale à quoi? Égale à 80, égale à 300 000 dinars, le montant, il est l'entreprise fois combien représente le terrain par rapport les valeurs totales présentées par l'expert. Le sous-ensemble à l'ensemble. L'expert il a évalué le terrain contre la totalité de l'expert. باش يعطينا هوني قداش le terrain والconstruction
Une construction égative qui est 300 fois 181 sur 280. علاش على خاطر كيما قلت لكم لازم نقيدوا معناتها لازم البيلان تاعنا يتقيدوا بالكو دونتري قداش انا شريتهم ومن بعد هكا لي ديفيرونس ما بين قداش انا شريته لهنا باش نطلعها وقداش الاكسبير عمل ليفاليواسيون باش نعديها بروفيزيون ما نمشيش نعديها بيرت ما نمشيش نعديها بيرت ما نعديو بيرت كان وقت اللي نبيعو غيرمون انا اليوم مازلت شريت مانيش مش خاطر الاكسبير قال لي راه يوصل 89 راه نمشي نبيعو لا ردوا بالكم ماهيش كيما الكونتايون عاود مره اخرى في الكونتايون اللي يعطيو الاكسبير ناخذوا في البيلان لهنا لا نحسبوا ديما على الفالور دونتري على قداش انا دفعت فلوس دونك لهنا باش يجينا التيران نقيد 90 والكونستركسيون تسوى 210 هذايا دون لو كا اللي تشري اون فيلا وما تعرفش التيران قداش والكونستركسيون قداش on fait appel à l'expert يعطيك قداش التيران قداش الكونستركسيون تحسب التوتال نتاعهم ومن بعد vous appliquez le principe des proportions كيفاش le principe des proportions تاخذوا قداش l'expert il a évalué le terrain sur le total d'évaluation de l'expert تضربوا fois le montant que vous avez payé باش في الاخر يعطيك قداش التيران يسوى غيالمون بالفلوس اللي دفعتها انت وقداش كونستركسيون تسوى غيالمون بالفلوس اللي دفعتها انت اوكي سامحني سي 95 شنو الكم تاع التيران تعمل 300 fois peut-être après 290 هذيك مش 270 مش 280 281 oui c'est ça 290 donc là on va à 290 donc oui donc c'est 290 donc c'est 300 fois 89 sur 270 égale sur 290 ça va balk 89 sur 270 égale à 98 le compte à terrain donc le compte à construction égale à 300 fois 181 sur 270 égale à 202 mais bon faute de frappe le résumé normalement que je vous dis pas ben donc باش نتعداو البرودكسيون des immobilisations اليوم les immobilisations qui seront produites par l'entreprise donc نتعداو le deuxième type d'évaluation des immobilisations اللي هو le cas de production في البرودكسيون on a deux types de production par l'entreprise. Le premier type de production, ils ont utilisé dans le même exercice. معناتها صنعت l'immobilisation في نفس العام. بديت نصنع فيها في جانفي كملتها في افريل ولا في جوان dans le même exercice. Et le deuxième cas sur n exercices. Le premier cas, il est très simple. Je نصوروا l'échéancier نتاعنا. Je dis bien, l'échéancier, les moudim, يتصور في كل exercice, que ce soit amortissement, provision ou emprunt. العباد اللي يقراو emprunt obligataire. راهو l'échéancier في سهل عليكم برشا الخدمة. هذا اسمه l'échéancier. L'échéancier, il va nous servir pour le calcul des périodes, pour le calcul des dates. Je معناتها نقول لك dans le même exercice. معناتها بديت نصنع فيها le premier 5 par exemple 2019. حضرت l'immobilisation تاعي le premier 12 2019 معناتها صنعتها في نفس العام. Donc elle نكتب dans le même exercice ومن بعد نكتب sur un exercice. Donc لهنا juste باش نعدي l'article نتاع الجورنال نتاع dans le même exercice. Donc بديت نصنع le premier 5. Voilà comment on va procéder. Mais le premier 5 حطيت شي le premier 12 باش نقعد نعدي 6 6 6 6 etc. 5 ou 4 معناتها كل dépense نعديها لهنا je dis bien صنعنا donc puisque احنا صنعنا donc باش on va معناتها dépenser matière première main d'œuvre charges divers services extérieurs etc. les charges اللي هما liées l'immobilisation je dis bien les charges qui sont liées à l'immobilisation كيفاش نعديهم لهنا معاك 6 ديال الوقت اللي تحضر l'immobilisation انا شفت لكم في اول séance
قلت لكم راهو سي با لوجيك ايموبيليزاسيون باش نخدم بها على 5-6 سنين نجي نعديها الشارج نتاعها الكل في عام بركه. Donc, je dois annuler les comptes classiques et d'Omalcol. Comment on va annuler les comptes classiques et d'Omalcol? Avec le compte 72X, les production immobilisée. اللي هي باش تتعدى بالsomme des classes 6 liées à l'IMO. En contrepartie, on a annulé 6. Comme je قلت لكم أنا on va capitaliser les classes 6 نتاعنا. Donc, on est باش نعديو 2x IMO. معناتها تخش عليا. J'ai annulé les charges اللي صرفتهم من هوني لهوني الكل وje les capitalisé dans le compte immobilisation. Comment j'ai annulé les charges هذوما? Je les ai annulées avec le compte 72X de production immobilisée. OK? Bien sûr, on a dit la somme des classes 6 relatifs à l'IMO. اللي كي تبدا البرودكسيون كملت في نفس العام صحيح في نفس العام صنعت وحدث في نفس العام. OK? C'est bon? يصيرش تعاودي لنا هذه باهي. انت لهنا في الكا هذايا باش تصنع اون ايموبيليزاسيون. الايموبيليزاسيون كي باش تصنعها لازمها اون بيريود دو برودكسيون. باهي انت لهنا بديت تصنع في لو بروميي 5 حضرت لك الايموبيليزاسيون نتاعك لو بروميي 12. اش معناتها؟ معناتها من لو بروميي 5 حتى لو بروميي 12 وانت تصرف. جيت في لو بروميي 12 ليموبيليزاسيون سي بون حضرت اخر حاجه صرفتها هي لو 30 11 ديزون لو 31 11 ولا لو 30 11 بون لو 30 11 نوفمبر في 30 جور. دونك انت لهنا les charges اللي صرفتهم الكل tu vas les annuler avec le compte classe C. علاش؟ على خاطر احنا اش نعرفوا اللي ريزولتا ايكال كوا somme des classes C moins somme des classes 6. اش معناتها؟ معناتها انا كي نولي سوبوزون جيت عديت لي كلاس 6 الكل هوني جاوني 100 دونك هوني عندي في ريزولتا موان 100. اور كو انا قلت لكم في اول السيونس اللي سي با لوجيك ايموبيليزاسيون باش نخدم بها على 10 5 سنين نجي نعدي لي شارج نتاعها الكل في عام بركه. Donc, je dois annuler les charges de Malcolm, mais je peux نرجع بالشارج نبوانتي فيهم ونانيلي فيهم لهنا. les charges الكل je vais les annuler avec un compte classé. علاش؟ على خاطر هوني كي نعمل 100 moins 100 il y aura aucun impact sur le résultat. Donc, le résultat il ne sera pas impacté. Puisque le résultat il ne sera pas impacté, علاش؟ على خاطر احنا صنعنا immobilisation. OK? Et le principe de capitalisation des charges liées à la production d'immobilisation. C'est bon, je vais à la question. Ben, donc, tu vas dire qui type de la production sur un exercice. Ben, c'est le deuxième cas. C'est le cas un peu particulier. C'est le cas il fait initiation de comptabilité financière numéro 2. C'est la production sur un exercice. Les هنا باش نخرج عليها l'inventaire. كيف dans toutes les situations لازم يصور l'échéancier. كيما قلت لكم راهو l'échéancier باش تخدموا به في لي شابيتر الكل في الكونتا 2. نعاود نقولها مره اخرى راهي الكونتا 2 بازي على l'échéancier هذا. علاش؟ على خاطر الكونتا 2 كلها des écritures d'inventaire. ان شاء الله في السيونس نتاع غدوه باش نحكي برشا على les écritures d'inventaire وباش نحكي برشا على les travaux d'inventaire. نعم. C'est quoi l'échéancier? L'échéancier, il va nous représenter les dates. وقتاش شريت، وقتاش بعت، وقتاش خديت emprunt، وقتاش je devais rembourser l'emprunt. En plus de ça, l'échéancier, il va vous aider à appliquer le principe de séparation des exercices. معناتها l'échéancier باش يقسم لك كل exercice وحده. أنا أول séance حكيت على le principe de rattachement des charges aux produits. C'est quoi le principe de rattachement des charges aux produits? Les produits اللي جبتهم في l'année 2019 الكل لازم نحسب لهم les charges نتاعهم قداش. وكل عام وعام principe de séparation des exercices. معناتها كل عام ياخذوا بايو من les produits ou les charges اللي صاروا في العام هذاك. Donc l'échéancier il va nous aider à calculer قداش l'immobilisation خدمنا بها من amortissement، قداش l'emprunt consommينا منه انتر l'année، قداش l'abonnement internet consommينا منه سنة، قداش مازال فيه عام جاي، les produits et les charges constatées d'avance، les produits et charges à recevoir.
pour faire un petit récap, l'inventaire, l'inventaire est les écritures d'amortissement, il les écritures de provision, il bien sûr les écritures de régularisation. On peut calculer le résultat. L'objectif est les écritures d'inventaire, et c'est le calcul du résultat. On l'écriture d'inventaire, l'échéancier, هذه الدات اللي هي اشهر هي سي لو 31/12 انا لازمني اخر كل عام نسكر حساباتي بالعربي نسكروا الحسابات نتاع الشركه معناتها الشركه اش خدمت عام كامل نجي نحسب قداش عملت برودوي قداش عملت شارج نحسب الريزولتا نتاعي نعمل معناتها كونستاتي لي زافارتيسمون كونستاتي لي بروفيزيون معناتها جو كونستات لي زيكراتور دو ريغولاريزاسيون لي شارج اللي ليي للسنه ومازالوا ما خلصوش نعديهم في السنه لي شارج اللي ليي العام الجاي وخلصوا السنه نانيليهم ونكونستاتيهم العام الجاي اكسيتيرا دونك l'échéancier il va vous aider pour calculer les périodes لهنا شريت لهنا بعت لهنا خلصت امبران اكسيتيرا باش نعرف انا نحسب لي بيريود هذوما الصغار كيما قبيله كي عملنا لا برودكسيون سور لو ميم اكزرسيس ما جاناش البروبليم هذا اور كو توا اللي باش نصنعوا سور بليزيور اكزرسيس باش يجينا لو بروبليم هذا دونك اون دوا كونستاتي لي زيكريتور دو ريغولاريزاسيون باهي دونك باش نصور توا l'échéancier نعاود نصورو مره اخرى pour qu'il soit bien présenté de préférence l'échéancier كل بارتي معناتها كل بارتي في الاكزامان كل immobilisation ولا كل emprunt ولا كل حاجه تعملها l'échéancier spécifique نتاعها ما تخلطوش l'échéancier ما تدخلوش في بعضه علاش خاطر l'échéancier il va schématiser l'énoncé c'est un schéma récapitulatif de l'énoncé معناتها انت l'énoncé باش تلقى فيه acquisition cession amortissement premier amortissement emprunt خديت emprunt خلصته قداش وقت صارت souscription وقت صارت l'émission وقت صارت libération وقتاش باش نخلص etc. كل شابيتر وكل بارتي تعمل l'échéancier نتاعها وحده de telle façon الشيما نتاعك يكون بيان كلير وبيان ديتايي باش ما تدخلهمش لي دات في بعضهم باش ما تغلطش في لي دات اوكي باهي لهنا بدينا البرودكسيون بديناها لو بروميير 4 حضرت البرودكسيون نتاعنا هذا 2019 2020 et 2021 البرودكسيون نتاعنا حضرت لو بروميير 7 2021 لو بروبليم هو شنو هو اللي سيكو انا بديت نصنع لهنا باش ناقف في الانفونتير وقفت العام الجاي كملت صناعت باش نعاود نقف في الانفونتير باش تحضر لي هي في 2021 اش معناتها في 2019 خدمت في بيريود خلطت علي الانفونتير لازمني نسكر حساباتي اعطيهم عليكم دور باش نسكروا الحسابات وقت اللي نبدا نصنع في ايموبيليزاسيون ما نخليهمش محطوطين في الكونت كلاس 6 خاطر باش نخليهم في الكونت كلاس 6 نعاودها مره اخرى كي باش ناخذوا في الكونت كلاس 6 automatiquement ils vont impacter le résultat lorsqu'ils vont impacter le résultat نتاعي باش يتيح باهي العام اللي بعده كيف خدمت خلط عليها المونتير لازمني نسكر حساباتي يعني قلت لكم بالعربي تسكير حسابات نسكر الحسابات نتاعي لو 31/12 والعام الجاي نكمل نصرف كي تحضر هي لو بروميير سيت نكونستاتي ليموبيليزاسيون نتاعي باش نوريكم توا كيفاش نعديو في الجورنال نتاعنا باهي من لو بروميير 4 حتى يكشي لو 31/12/2019 هذايا 2019 نقدر نعدي 6 6 6 5 4 اكسيتيرا باهي باش نحط لكم في ليشيونسي بعد نحط لكم في الجورنال الخير قداش صرفت في كل عام باهي في 2019 سوبوزون احنا صرفنا 50 منا 50 منا لو 31/12/2019 حاجه اخرى قبل ما نكمل البارتي هذه les écritures ou les exemples هذوما الكل تلقاهم في الريزومي في الباج 9 et dans la page 10 donc في الباج 9 et page 10 تلقاو les exemples اللي قاعد نفسر فيهم توا اللي هي la production des obligations sur un seul exercice et sur un exercice donc le 31/12 لازمني نعدي انا le 31/12 نجي نعدي qui production immobilisée 50 je dois annuler les charges اللي تعطيو في 2019 الكل et je vais les capitaliser في الكونت 23 اللي هو الكونت اسمه IMO en cours. علاش نعديها في الكونت IMO en cours؟ خاطر l'immobilisation مازالت ما حضرتش mais et pourtant ils seront capitalisés dans un compte classe 2 donc il n'y aura pas d'impact sur le résultat. العام اللي بعده كيف من لو premier 2020 حتى يكشي le 31/12/2020 وين عادي 6 6 6 5 et 4
في 2020 supposons que جينا صرفنا 100 نعاود نفس l'écriture اللي عديتها وني نجي نعدي في le 31 12 23x 72x production immobilisée x هي معناتها من بعد نشوفوا احنا الكونت تاع l'immobilisation قداش 1 كانوا ايمو انكوربوريل 2 كانوا immobilisation corporelle تنوريكم بعد des astuces تحفظوا بهم le numéro de compte. Juste une partie de la production des immobilisations ou une partie de l'obtention gratuite. Je vais vous dire les comptes des immobilisations d'une façon très simple et très facile. Donc, on a dit on est 100, de telle façon, elle est née, puis j'ai annulé les charges qui sont relatives à l'immobilisation. Le même principe qu'on a appliqué le 31/12 et faux. نجي في العام اللي بعده من le 1er 2021 نقعد نعدي 6 6 6 6 etc. وقت اللي je constate l'immobilisation IMO. Je constate qu'il y a نرد بالكم ما تنساوش لي كونت IMO اللي حسبتهم سامحني عندي سؤال شوية عن الموضوع بركة لي شارج احنا مش احنا دفعناهم معناها احنا عطيناهم غير معناها الريزلتات هكا باش معناها انا هي الريزلتات الحقانية فما فرق بين الكونتابيلité والفينانس الفينانس الاناليز des flux financiers انت réellement tu as décaissé les charges هذوك صحيح مي كونتابلمون ما لازمكش تعديهم معناتها ما لازمكش تعديهم مش عليهم خرجوا علاش خاطر فما فرق بين لو ريزولتا كونتابل et le résultat financier كيما قلت لك لو ريزولتا financier il évalue tout ce qui est flux financier اللي هو باش تقراه العام الجاي ان شاء الله في الديagnostic financier اللي هو الكالكول نتاع الكاف والفلو financier الكل اما كونتابلمون نعديها الشارج اما لازمني نانيليها معناتها لازم نانيليها بالكونت 72 خاطر كونتابلمون اون سانتيريس سولمون للكونت ريزولتا اش معناتها معناها نكمل لكم بعد معناتها انا مش نلقى عندي ان ريزولتا كونتابل بوزيتيف دو 1 مليار اما نلقى عندي في البنكه في الروج 100 مليون خارج في الروج معناتها عندي فينانسييرمون نيجاتيف 200 معناتها 200 دينار اما انا كونتابلمون بوزيتيف دو 1 مليار اش معناتها في الكونتابيليتي معناتها دون لو بلان كونتابل جاوي باهي سور لو بلان فينانسي جاوي مش باهي علاش صرفت برشا مي المصروف هذاك الكل il a été immobilisé معناتها il a été annulé et constaté في الكونت كلاس 2 فما ديما un décalage بين الكونتابل والفينانسي نجم نتكلم اي سي بون تاو كمان فسرت لك معناها احنا الدولة باش تحسبنا على ريزولتا كونتابل نورمالمون Bien sûr, le résultat fiscal il est calculé sur la base du résultat comptable, plus ou moins quelques réductions et quelques ajustements. فهمتك احنا لي شارج نحطوا فيهم في 72 مش هكا نسميهم من الامبو معناها هذه حاجة قانونية معناها. Oui, bien sûr, c'est quelque chose de comptable. Les normes comptables tunisiennes ou les normes comptables internationaux, الكل يعطيو le même principe. خاطر انت معناتها ما لازمكش تطيح في الريزولتا كونتابل نتاعك بحاجات اللي هما معناتها لي الانفستيسمون نتاعك هذيك هي لا لوجيك سي معناتها سي ليغال بيان سور ما نقرا في حاجه ايليغال ميرسي دو ريان دونك لهنا احنا وقت اللي lorsqu'on a annulé le compte avec le compte 72 on annule les charges نتاع عام السنه اما ردوا بالنا ما ننساوش les immobilisations en cours نتاع العوام اللي فاتوا donc je dois annuler de 223x IMO en cours, 150. De telle façon, l'immobilisation جديدة نتاعي قداش تقيدت F220 اللي هي la somme des charges نتاع 2019, 2020 et 2021. OK? هذا le cas de production d'une immobilisation sur plusieurs exercices.
شكون عنده des questions concernant les parties اللي فصلت لهم juste نشوف الديسكسيون مش des questions bon concernant la partie تاع الصوت الخاص هذيك نعم نسأله اي vas-y اسال bien sûr كيف بدا الريزولتا باغ اكزومبل نيجاتيف نخلصوا résultat احنا شنو comptable الريزولتا اي نحن نعمل برودوي موان شارج هكا ولا باغ اكزومبل لقيناها نيجاتيف ما هو مش عندهم امبو سور بينيفيس نورمالمون le résultat comptable حاجه le résultat fiscal حاجه le résultat fiscal il est calculé sur la base du résultat comptable ok mais فما des ajustements فما حاجات انت في الكونتابيليتي تعديهم في الفيسكاليتي يقول لك لا ما عندكش الحق فيها دونك نجم تيح في سيتواسيون اللي عندك ان ريزولتا كونتابل نيجاتيف تبعني بالكدا عندك ان ريزولتا كونتابل نيجاتيف ريزولتا فيسكال بوزيتيف وريزولتا فينانسي بوزيتيف علاش خاطر تلقاك في الكونتابيليتي عديت برشا دي شارج في الفيسكاليتي تقول لك لي شارج هذوك ما عندكش الحق فيهم ديزون كي تسمع بها الكلمه معناتها من اين لك هذا ولا ما عندكش الحق في حاجات كيما هذا دونك الفيسكاليتي عندها اون باز دو كالكول على روحها والكونتابيليتي عندها اون باز دو كالكول وحدها والفي tout ce qui est financier يتحسب d'une autre manière le financier il évalue tout ce qui est encaissable et décaissable le comptabilité يلم على بعضه tout ce qui est un produit encaissable et non encaissable moins charges décaissables et charges non décaissables اي معناها نخلص انا التي في حتى على ميم حتى على تبدا نيجاتيف نخلص عليها تي في به الساعه اللي تحكي عليها انت مش تي في امبو سور لي سوسيتي تي في هذاك يمشي بروبورسيونيلمون مع لي اوبيراسيون نعم ما يتبدا 30% تخلص عليها هكا ولا 25% هذاك امبو سور لي سوسيتي تي في هي تاكس سور لا فالور اجوتي واللي اس هو امبو سور لي سوسيتي اللي اس ما نخلصوه كي يبدا عندي ان ريزولتا فيسكال بوزيتيف فسرت لك توا قلت لك اللي راهو ينجم يكون الكونتابل نيجاتيف اما الفيسكال بوزيتيف دون سو كا لازم يخلص امبو اما وقت اللي يبدا فيسكال نيجاتيف والكونتابل نيجاتيف ليتا تقول لك مش لازم تخلص امبو اوكي كيما le principe de la TVA en fait les opérations avec l'État الكلهم كيف كيما البرانسيب de la TVA كان انت عملت كوليكتي اقل من ديدكتيبل اش معناتها خرجت TVA اكثر من TVA الى ميتها وقت اللي عملت لي زوبيراسيون دو فون ليتا تقول لك اسمه كريدي دو TVA ريبورتي معناتها ما تخلصيش في TVA في الشهر هذاك الشهر اللي بعده واللي معناتها ديزون سور لو بلان دا TVA الشهر اللي بعده كان انت لميت كوليكتي اكثر من ديدكتيبل تولي تخلص ليتا معناتها تولي تنحي البارتي نتاع الكريدي دو تي في اللي انت ما خديتهاش الشهر اللي فات وتخلص ليتا في المونطون اللي قعدت سي لو ميم برانسيب بور لي زامبو كان انت العام هذايا لقيت امبو نيجاتيف معناتها عندك ريزولتا فيسكال نيجاتيف معناتها ما لازمكش تخلص امبو دونك العام هذا ما تخلصش والعام الجاي كان عندك ريزولتا فيسكال بوزيتيف تولي تخلص عليه امبو وي ميرسي دوريا شكون اخر عنده كيستيون صغرونا تاعك بس في راحتك عايشك جوست حبيت نسأل مازلنا تو احنا مازلنا نصنعوا في الليمو معناتها مازلنا ما كملناهاش السوفي انها تكمل معناها السوفي انها تكمل نعملوا ليليميناسيون تاع الكونت موبيليزاسيون اون كور نعملوه بالموبيليزاسيون معناتها بال 22 ولا كيما كان ما تنساش لي شارج نتاع السنه سامحني قصيت عليك ما تنساش لي شارج نتاع السنه خاطر انت زاد السنه صرفت مصروف صرفت دي شارج ريلاتيف على ليموبيليزاسيون دونك لي شارج نتاع السنه لازمك زاد تنحيهم في الكونت 72 فهمتك به معناها كل عام مادام مازالت ليموبيليزاسيون مازالت ما حضرتش كل عام يتعدى ليكريتور نتاع 23 اكس وال 60 كل عام كنا هيك كل جور انها توفى للموبيليزاسيون تحضر تعمل ليليميناسيون تاع الشارج الكل اللي جوسكا لو جور دو اللي نهار حضرت فيه وتنحي من الفالور التوتال يولي الفالور نتاع ليموبيليزاسيون هو الفالور نتاع الشارج توتال صح سي اكزاكتومون سا وتعمل ليميناسيون تاع لي كونت الكل ما بال بيان سور لي كونت الكل اللي كونستاتيتهم قبل ايمون اونكور ما عادش نقراهم انا عندي في البيلان فهمتك ايه فهمتك ميرسي عايشك دو ريان شكون اخر مازال عنده كيستيون كونسيرنون البارتي هذه سامحني بالله في 2021
ديجا أي. معناها حضرت قبل ما يوفى العام هكا ولا اي ما خاطش معناها قبل أنا 31 صحيح. اي كيفاش باش نعمل الكونت نتاعي معناها كيفاش باش نسكر الحسابات ما وصلناش اون فيت فاز تسكير الحسابات شنو هي؟ بالنسبه ل 2021 بالنسبه ل أي 2021 فهمتك انا في 2021 حضرت في وسط العام هذا دونك انا في وسط العام نسكر حساباتي كونسيرنون ليمو بيان سور كونسيرنون لي زوتر ايموبيلياسيون حاجه اخرى دونك انا في 2021 الكونستات اللي مو حضرت البروميير سيت وقت اللي خلت الانفونتير نتاع 2021 هذه الكريتور اللي نعدي فيها في العام اللي فات ما عادش تتعدى علاش؟ خاطر حضرت ايمو وسط العام اسكو باش نجي نعاود نعدي ايمو وكل لا في اخر العام هذا نولي نعدي امورتيسمون دو ليمو نولي نبداها في الامورتيسمون تاعها دونك لهنا تسكير الحسابات تاع عام السنه باش يولي فيه كان امورتيسمون ميرسي دو ريان بي جوست بور انفورماسيون اي عبد عنده كيستيون ولا حاجه هاكا يكتبها في الديسكسيون ديجا انا ديسكسيون قدامي بالبيسي باش هاكا معناتها من بعد كان معناتها كي نبدا نقول شكون عنده كيستيون كل ما معناتها ما تدخلوش بعضكم وكل واحد يسال وكل باه دونك نتعداو لاخر ايتاب في تو سكي كونسيرن لي immobilisations corporelles et incorporelles اللي هي l'étape qui concerne l'obtention gratuite des immobilisations. Bon, هي راهي على باز الكونتابيليتي فيها برشا انتراكسيون فيها برشا دي كيستيون ريبونس فيها برشا ايشانج تاع دي كيستيون دي ريبونس الكل مي اون اي 100 بيرسون معناتها ما نجمش نسال سؤال يجاوبوا لي 100 عبد الكل دونك هذاك علاش سي فوز افي رماركي قاعد نسال ونجاوب في روحي مي هكا نخلي لكم شويه دي مومون دو ريفليكسيون نتاع 2 à 3 سكوند باش هكا انت تحدد الريبونس في مخك وانا هكا من بعد نجاوب دونك جوست اون بيتيت بارونتيز concernant les immobilisations obtenues gratuitement شكون يعطينا gratuitement زعما حسب الفالور اش قلت لي؟ L'État a des subventions. صحيت les subventions d'investissement معناتها la seule personne disons معناتها sur le plan théorique bien sûr شكون يعطينا دي سوبفونسيون هو ليتا لا كيستيون كي سو بوز زعما علاش ليتا تعطينا دي سوبفونسيون راه موش لله في سبيل الله تجي هي تعطيك سوبفونسيون تشري بها ماكينه ب 5 ولا ب 10 مليار ليتا لوrsqu'il t'accorde des subventions ان شاء الله تقراوها في الدوزيام اني ديما نقول تقراوها في الدوزيام اني على خاطر ديما الكونت اي لو كونت 2 سي اون كونتابيليتي جينيرال معناتها سي لو كادر جينيرال دو لا كونتابيليتي فينانسيير تحب تدخل اكثر في الديتاي تتعدى كونتا subvention l'État ما تعطيك subvention الا ما تعطيك des conditions et des critères باش نعطيكم ان اكزامبل تري ريكورون في تونس تجيك ليتا تقول لك انت تحب تشري ماكينه ب 5 مليار انا مستعد نعطيك الماكينه اللي هي تسوى 5 مليار en contrepartie تدخل لي باغ اكزومبل 5000 امبلويي معناتها تدخل لها انت 5000 خدام وقت اللي انت باش تدخل لها 5000 خدام انت تو فا ايدي ليتا انديريكتومون كي طيح لها في الشوماج دونك اش معناتها باش يصير هو معناتها لا لوجيك تقول لك تو دي ريلاتيف معناتها انت كي باش تدخل 5000 اوفريي هكا 5 مليار اللي كنت تحطهم في الايموبيليزاسيون تولي تمشي تعطيهم لي زوفريي سو فورم دو سالير دو بونسيون اكسيتيرا لهنا لا كيسيون كي سو بوز معناتها علاش في تونس ماهمش عاملين باغ اكزومبل كيما برا وكل يعطيو لي بونسيون دو شوماج وكل En fait, في تونس ما فماش منها برشا لوجيك نتاع لي بونسيون دو شوماج تقول لك ليتا نعطي دي سوبونسيون لي زونتربريز ولي زونتربريز يخدموا العباد هي لا لوجيك راهي تعطيك سوبونسيون مي هي سان كونتر بارتي ديما فما دي كونتر بارتي ديما ليتا تقول لك باش نعطيك فلوس اشري ماكينه وكونتر بارتي دخل لي 5000 اوفريي دونك انت تولي ما عادش تدفع كل 5 مليارات توا باش تشري ماكينه توا تولي تدفعهم سور 5 او 10 ans اللي هما تدفعهم سو فورم دو سالير بور لي اوفريي هي لا لوجيك tout ce qui est obtention gratuite تتعدى sous forme d'un seul article اللي هو نكونستاتيو IMO في الديبي 145 subventions d'investissement في الكريدي باش تتعدى بالجوست فالور سي كوا لا جوست فالور La juste valeur, c'est la valeur marchande de l'immobilisation. Je m'arrête à l'immobilisation sur le marché. نعطيكم un exemple très simple. أنا l'État j'ai déjà dit une machine de 5 milliards. هو في الكونتابيليتي يقول لك ما عندكش الحق تقيد حاجه ما تعرفش الفالور نتاعها في الكونتابيليتي ما نقيدوش حاجه ما عندناش البياج جوستيفيكاتيف نتاعها دونك انا باش نجم نقيد السوبونسيون هذه في الموبيليزاسيون نتاعي في الاكتيف وفي البيلان نتاعي لازم نمشي نشوف جوست فالور نتاعها كيفاش نشوفوا جوست فالور نمشيو ناخذوا ان دوفي
auprès d'un fournisseur, il y a au devis avec montant brut, remise, installation, etc. On a une mobilisation interne. Et c'est un cas très rare, très rarement, il y a jamais vu qu'on fait les examens, il y a jamais vu qu'on fait des DS, et on les crédits, une mobilisation à titre gratuit, passer l'écriture dans le journal. L'écriture في الجورنال. OK؟ توا باش نعطيكم les astuces اللي باش يعاونوكم. فما شكون عنده question؟ عندي كيسيون خارج الموضوع ما سالش. اي يسأل. اخي انت عملت سيونس على في الوقت ليه شنو؟ عملت سيونس انت على الميثود دو رابروشمون؟ اي هبطها على اليوتيوب. اي جوست نسال على هذيك خاطر باش نعاود نتفرج فيها كهو هذيك هي الحكايه. باهي دونك باش نعطيكم كومون ابروندر لي نيميرو دو كونت. باهي انت قلت لكم اللي راهو لي زيموبيليزاسيون يبداو الكل بالكلاس 2. باهي اول ايموبيليزاسيون لازمك تاخذها في الباتريمون نتاعك هي شنو؟ اول حاجه في الباتريمون نتاعك لازمك تاخذ لي زيموبيليزاسيون كوربوريل. علاش نبداو باللي زيموبيليزاسيون كوربوريل؟ على خاطرهم اقل ايموبيليزاسيون ليكيد في البيلون تاعنا. في الكونت اي شقينا قلنا لوردر دو ليكيديتي في لي زاكتيف ولوردر دو ديكديجيبيليتي اللي هو في الباسيف. باهي اول حاجه نبداو بها هما لي كونت 21 اللي هما لي زيمو انكوربوريل اللي هما تو سكي لوجيسيال فون كوميرس اي حاجه ماهيش تونجيبل ما عندهاش اون اكزيستونس فيزيك. انا لي زاستوس اللي باش نعطيهم لكم في لي زيمو كوربوريل. لي زيمو كوربوريل. باهي لي زيمو كوربوريل يبداو بالنيميرو 22. انا باش نعطيكم كيفاش تقمروا اكثر 4 كونتوات يتعاودوا في تو سكي كونسيرن لي زيمو كوربوريل. باهي باش نسالكم دي كيسيون مي لي كيسيون باش نجاوب عليهم انا ديريكتومون. دونك خليكم كيلكو سكوند دو ريفليكسيون. اول حاجه نشريها في الباتريمون نتاعي باش نحل انا اليوم سوسيتي. اول حاجه نشريها هي شنو؟ هي شنو؟ صحيح تيران. ثاني حاجه نشريها هي شنو؟ كونستركسيون. صحيح. ثالث حاجه هي شنو؟ باش نجم نخدم لازمني نشري ماتيريال دو ترانسبور. ماتيريال دو ترانسبور بعد ايكيبمون دو جو. انت باش نجم تصنع لي برودوي فيني نتاعك اش لازمك؟ لي ماشين. لي ماشين نيميرو 3. كيفاش باش نوصل نجم جو كوميرسياليز لي برودوي نتاعي افيك لو ماتيريال دو ترانسبور. دونك 1 terrain 22 1 terrain 22 2 construction 22 3 matériel industriel اللي هو les machines 22 4 اللي هو le matériel de transport. الباز اللي باش نبني عليها البنيه نتاعي، البنيه اللي باش نحط فيها لي زيكيبمون نتاعي، كيفاش جو في كوميرسياليزي لي برودوي نتاعي. هكا نكابتيو لي ديفيرون نيميرو دو كونت نتاع لي زيموبيليزاسيون كوربوريل. هذه اكثر قماره باش تعاونكم في الكونتابيليتي. علاش؟ خاطر فوزيت سونسي اكريغ لي نيميرو دو كونت نتاع لي باساسيون جورنال نتاعكم. في الكونت 1 ما تكتبوهمش، اما في الكونت 2 لازمكم تكتبوهم. باش نعطيكم اون اوتر استوس امورتيسمون نكتبوا نيميرو 9 و نيميرو 8 سامحني في الدوزيام بوزيسيون. اش معناتها؟ 28 2 1 امورتيسمون تيران. مي ما عنديش امورتيسمون على التيران. تنقول لكم في السيونس الجايه علاش لي تيران نو سون با امورتيسابل. دونك نبداو 28 2 2 امورتيسمون construction 28 2 3 amortissement matériel industriel 28 2 4 amortissement matériel de transport. Donc juste nzidou le numéro 8 fait deuxième position. Concernant les provisions nous nzidou le numéro 9 fait deuxième position x9 x. Donc je dois lire 29 2 1 provision pour 28 ben en fait انت لهنا سي بون حفظت مش حفظت فهمتوا علاش معمولين 1 2 3 4 سي ان اوردر. انت باش نجم تحل اونتربريز لازمك تبدا بالتيران كونستركسيون ماتيريال اندستريال وبعد ماتيريال ترانسبور. تو كونسيرنون لي امورتيسمون النيميرو دو كونت تاع الامورتيسمون ديما يبداو معناتها النيميرو 8 يتحط في الدوزيام بوزيسيون. اش معناتها؟ معناتها بوزيسيون الاولى الثانيه نجيو نكتب 8 ولا اسمه امورتيسمون تيران 28 2 2 amortissement construction 28 2 3 amortissement matériel industriel
28 في 2 4 amortissement matériel de transport. نزيد ال 8 في الدوزيام بوزيسيون بين 2 و 2 نزيد نمرة 8. نحب نرد بروفيزيون نزيد نردها 9. Provision pour dépréciation terrain, provision pour dépréciation construction, etc. Donc, vous n'êtes pas censé apprendre les numéros de compte. مش لازم تشد النومنكلاتور وتحفظ فيها. باللي méthodes هذوما باللي astuces هذوما راك تنجم تكابتيهم facilement. En plus, l'écriture نتاع les amortissements نفسها ديما تتعاود. تشوفوا في السيسيون ديجا حكيت على السيسيون في لي فيديو نتاعي الكل. في السيسيون عندنا 2 articles, هما les articles de session. Donc, في comptabilité financière numéro 2, vous n'êtes pas censé apprendre les numéros de compte, juste تفهم ou les articles نتقمرهم وكها. C'est bon? عندي كيستيون حاشم أنا. علاش باش تحشم؟ البروفيزيون هي شنو كيما l'amortissement؟ لا. En fait, bon, la différence entre l'amortissement et le provision, c'est que le provision, c'est une charge réversible. C'est une estimation, et la provision à la base, c'est une estimation de perte. أنا كي نجيك توا ونقول لك ستيلو هذا شريه أنا 10 دينار، اليوم يسوى 5 دينار. أنا اليوم مانيش باش نبيعه، أما كي نحب نبيعه ما نجم نبيعه كان ب 5 دينار. اش معناتها كان باش نبيعه راني باش نخسر فيه 5. صحيح. Donc je constate une provision de 5 par prudence. Les provisions, ils appliquent le principe de prudence. Le principe de prudence, je suppose que la perte elle est constatée. Il faut le constater automatiquement dans le journal. La perte elle est constatée lorsqu'elle est estimée, mais les produits ils ne seront constatés comme un produit في الجورنال نتاعي que lorsqu'il est réalisé. La logique générale je تقول وقت اللي نعرف روحي باش نخسر نعدي بروفيزيون. انا مازلت ما بعتش، مازلت ما خسرتش غيالمون، اما نعدي بروفيزيون باغ برودونس. معناتها الشارج باش يسبورتيها عام السنه، وعام الجاي كي نخسر غيالمون باش نعملها ريبريز هكا الشارج هذيك، باش عام الجاي ما ياخذ معناتها باش عام الجاي الشارج هذيك ما تكونش عندها امباكت على الريزولتا تاع عام الجاي. علاش؟ لا لوجيك تقول لك انا عرفت روحي باش نخسر السنه نعدي بروفيزيون السنه، وعام الجاي كان خسرت هاوكا سافا كوفغيغ من الخساره نتاع عمناو، وكان ربحت هاوكا سا طون بيان. اوكي ميرسي. اوكي ديجا الجمعه الجايه باش نقرا بون الجمعه الجايه نورمالمون اي سيون لا كاتريام سيونس باش نقرا شابيتر بروفيزيون وباش ندخل فيهم اكثر في الديتاي. سي بون تو سكي استوس وكل كونسيرنون لي زيمو كوربوريل. اوكي ما فهمتش دي كيسيون دونك جو باس. Donc, c'était la dernière partie qui concerne les immobilisations financières. Donc, les immobilisations financières, on fait le résumé, fait la page 12. Je vous montre les immobilisations financières. Les immobilisations financières, à la base, ce sont des actions, mais des actions à long terme. Lorsqu'on parle du long terme, on a plus que 12 mois. معناتها انا دي زاكسيون شريتهم باش نخليهم عندي اكثر من 12 موا، خديتهم دون لو بوت ديكزيرسي ان بوفوار سور لونتربريز. انا لاكسيون هذيك ما وصلت شريتها لاكسيون الا ما نعرف روحي انا باش نقعد اسوسي في الشركه هذه 5 à 10 ans، اقل حاجه 5 à 10 ans. لا ديفيرونس بين اكسيون ا لون تيرم واكسيون ا كور تيرم جوست ا تيتر انديكاتيف نجموا نقسموا بيناتهم. Les actions à long terme, ils prennent de titres de participation. Pour les actions à court terme, ils prennent de placement courant. Moins de 12 mois, généralement, les choses à but spéculatif, plus de 12 mois. Plus de 12 mois. في الكونت في البيلان placement courant تلقاه في liquidité équivalent de liquidité qui est un titre une action très liquide وتلقاه في les autres actifs courants qui est des titres moins liquides. OK. Donc توا احنا الموبيليزاسيون financière نحكيو على les actions à long terme. Les immobilisations financières ils sont évaluées selon on a une acquisition gratuite des titres. Attends, l'acquisition, l'acquisition,
Et obtenir l'acquisition de l'immobilisation financière. Obtenir chez l'action, je serai à long terme. Et obtenir avec sa valeur d'émission. معناتها تجيك السوسيتي تقول انا اليوم باش نبيع لي اكسيون تاعي. السوسيتي اش تقول لك راهو الفالور نومينال دو لاكسيون il est égal à 100. انا باش نبيعها avec une valeur d'émission de 140. Et en tant qu'acheteur, je vais acheter l'action Hedi à 140. Le coût d'acquisition des titres de participation égale à valeur d'émission. Donc, acquisition égale valeur d'émission. Si vous avez remarqué, l'année fait les simulations financières, on fait les actions, on n'a pas de frais liés. Tous les frais liés à l'acquisition des titres de participation, ils sont exclus. On évalue seulement à la valeur d'émission. Mais il y a une exception. Quelle est la valeur d'émission? Non? La valeur d'émission, هي المونطون اللي طالبته السوسيتي. السوسيتي باغ اكزومبل عندها اكسيون تسوى 100 حالة السوسيتي عندها 10 سنين جات السنه قالت حنا نعملوا اغونتاسيون دو كابيتال اما اون كونتر بارتي راني باش نبيعها ب 140 هي المونطون اللي طالبته السوسيتي. كيما انت عندك حاجه تحب تبيعها شريتها باكس مونطون باش تبيعها باكس بلس مارج ديزون. Donc, on a comme ça concernant les frais liés. Dernier, si vous avez remarqué, les titres de participation, la valeur d'émission. La différence entre les titres de participation et les émulations corporelles et incorporelles, c'est que le corporel et incorporel, les frais liés, les émulations financières, on n'a pas de frais, sauf l'exception d'un seul frais, les frais d'expertise. Il y a les frais mais les frais d'expertise, il y a une réponse. En fait, les frais d'expertise entrent dans le coût réel d'acquisition. De 1, les frais d'expertise sont évalués à 15 000, 20 000 dinars qui doivent figurer dans le coût réel d'acquisition. L'information fait les frais d'expertise. على خاطر انت باش تنجم توصل تشري الاكسيون هذيك باش تنجم توصل تولي اكسيونير في السوسيتي الا ما الاكسبير يكونفيرمي لك يقول لك راهو باغ اكزومبل نعطيكم اكزومبل تجيك السوسيتي تقول لك راهي نعمل شيفر دافير دو 1 مليار انت لازمك تتكلم ان اكسبير والاكسبير يقول لك اسكو ريالمون تعمل في 1 مليار ولا يعمل اكسبرتيز نتاعو كان الاكسبير يجي ويقول لك اوكي سي فاليدي انت وقتها تشريها الاكسيون هذيك كان الاكسبير يجيك يقول لك لا راهو تعمل في 500 مليون دو دينار دو شيفر دافير اوتوماتيكمون ما نمشيش نشريها الاكسيون هذيك باش نعطيكم ان اوتر اكزومبل كي كونسيرن ليكسبرتيز اكزومبل اور الكونتابيليتي مي سي ان اكزومبل كورون اللي بريسك برشا عباد عاشوه وحتى كان ما عشتوش تجي نهار وتعيشوه باش تمشي تشري كهرباء عندك ان بيدجي دو 40,000 دينار ماشي باش تشري كهرباء مشيت شفت كهرباء عجبتك طلعت فيها سقط عملتهم الكل قلت سي بون هذه هي الكهرباء اللي باش نشريها في الكا الاولاني مشيت شريت الكهرباء من غير ما عملت الدياغنوستيك الدياغنوستيك في الكا دي فواتور في الدومين اوتوموبيل هو الدياغنوستيك هو سي ليكسبرتيز نتاع لي فواتور شريت الكهرباء من غير ما نشري الدياغنوستيك بالعينين معناتها شفت عجبتك شريتها ابخي 3 موا طاحت لك اون با هزيتها الميكانيسيان قال لك الكهرباء هذه لازمك تبدل عندك مصروف تاع 5 ملايين انت عندك بيدجي تاع 40 شريت كهرباء ب 40 ما عندكش 5 ملايين اوكي دونك لازمك تعملها الكهرباء لازم تتخلص منها الكهرباء لازمك باش تبيعها واللي باش يجي يشريها من عندك يقول لك كهربتك شريها انت ب 40 دونك شوف قديش خسرت فيها الكهرباء باهي الاكزومبل الثاني نفس الكهرباء هزيت الكهرباء مشيت للاكسبير هزيتها الاكسبير اللي هو اللي يعمل لك الدياغنوستيك طلعها على البون دخل تحتها شاف حل الموتور اكسيتيرا قال لك لازمها تصلح وفيها وهكا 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 دونك عطاك ليفاليواسيون اكزاكت تاع الكهرباء هذيك دونك دون سو كا انت وقتها تاخذ ديسيزيون اسكو باش تشري ولا دو تنجم تنيغوسي في سوم الكهرباء خاطر السيد قال لك 40 معناتها باش يعطيها عليك انت تفيق له بالمشاكل هذوكم الكل تولي حق التصليح تنحيه له اي بان سي لا ميم لوجيك كان انا لونتربريز تزيد تقول لي باش نبيع لك اكسيون تسوى 140 خاطر لي كوم كوا نعمل شيفر دافير نتاع 1 مليار تجيها انت تقول لي الاكسبير قال لي ليه راهي تعمل شيفر دافير نتاع 500 مليون دينار دونك باش نشري من عندك 115 En fait, l'expertise, elle va vous aider à l'évaluation et à la négociation de ces actions. Avec Alech, les frais d'expertise, ils ont une réelle importance dans le calcul du coût réel d'acquisition des émulations financières, donc VE plus frais d'expertise.
OK? Bien sûr, les frais d'expertise, même زيدوهم, كان في l'énoncé, mais les frais d'expertise, ils seront incorporés. راهو يعطيك frais d'expertise, يعطيك المونطون تاعهم تاع 200 300 دينار, راهو ظاهرين ماهوش يدخلوا. Les frais d'expertise, généralement, ils donnent en pourcentage par rapport au montant اللي انت باش تدفعه. باش تشري des actions ب 5 milliards, l'expert يقول لك اعطيني par exemple 5 à 10% من المونطون اللي انت باش تخلصوا. علاش؟ خاطر سون l'expert ماكش باش تشري التيتر هذاك، خاطر انت كي تمشي تشري وحدك ينجموا يعديوها عليك ويطلعوا عاملين دي شيفر دافير غونفلي، وبعد في الاخر تلقى روحك خاسر فيها الاكسيون برشا، كيما الكام تاع الكهرباء، ما تمشيش تعمل دياغنوستيك الكهرباء تخسر فيها برشا زاد. اوكي باهي دونك لهنا تو باش نرجع للاكزومبل هذا. معناها les frais par exemple 50 dinars مش 50 dinars 50,000 dinars par exemple تقسم على 500,000 dinars. Moi, je crois que 500,000 dinars, on a des chiffres. 500,000 dinars, ce sont des indicateurs des indicateurs de performance de l'entreprise. Et là, j'ai juste exemple d'un chiffre d'affaires, à peu près la situation. Mais les indicateurs de performance, ils sont multiples. Résultats financiers, ratio de financement, ratio financier, rentabilité, économique, etc. Et là, j'ai juste une démonstration. Une société تحكي لك حكايه تقول لك رانا في 1 مليار وهي تعمل 500 مليون، انت كيف تسمع بها تعمل في بالك تعمل في مليار، ترى تعمل 500 مليون باش تبدل الفيزيون تاعك معاها، سواء تبطل تقول هذوما كذابه وما يشريش من عندهم، سواء تمشي تحكي معاهم تقول لهم راكم انتوما قلتوا لي 140 لاكسيون سور لا باز دو 1 مليار، انا تو باش نطيح لكم في السوق، معناتها تو فا نيغوسيي باش تبدل باش تبدل نيغوسياسيون معاهم. اما اكزاكتومون لي فري ديكسبرتيز قداش ليكزومبل اللي قلتوا انا 10% صحيح 10% من المونطون اللي باش ندفعه مش من المونطون دو شيفر دافير. رد بالك انا باش نشري شاريه نتاع 1 مليار، ليكسبير قال لي تعطيني 10% دونك اوتوماتيكمون باش تعطيني 100 مليون، خاطر سون ليكسبير ما نشريهاش انا الشاريه هذيك. اوكي اوكي باهي دونك تو باش نعطيكم دو سيتوياسيون. السيتوياسيون الاولى لونتربريز elle va céder. لونتربريز باش تعمل سيسيون معناتها باش تعمل augmentation du capital en numéraire 1000 actions avec VN qui est égal à 100, VE qui est égal à 140. Quel تذكروا في الكونت 1 capital social est égal à quoi? Capital social égal à VN, la valeur nominale de l'action et la valeur initiale de l'action lors de la création de l'entreprise fois le nombre d'actions. انت لهنا l'entreprise action كلف عليها ب 100 لو كابيتال باش يزيد ب 100 اما هي باش تبيعها ب 140. يقول القائل لك الديفيرونس تاع 40 هذيك وين ماشيه؟ لا ديفيرونس دو 40 هذيك معناتها الديفيرونس دو 40 باش تمشي تحط في البريم ديميسيون. prime d'émission égale VN, VE سامحني moins VN. اش معناتها؟ علاش ناخذوا عليهم بريم زعما لي اسوسيي جدد؟ علاش؟ على خاطر احنا بوندون اول ما بدينا لاكسيون تسوى 100 توا لاكسيون ولات تسوى 140. علاش؟ خاطر في ال10 سنين هذوما تعدينا ستريس خساره ربحنا اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. صاروا plusieurs situations, صاروا plusieurs conjonctures qu'on a fait face. C'est pas logique انا رونتر معناتها اكسيونير باش يدخل معايا جديد انفستيسور جديد نحسب له بالسوم القديم، لا لازم نحسب له بالسوم الجديد اللي هو 140 afin de rémunérer التعب نتاعي الكل. علاش؟ خاطر كان جا دخل معايا من الاول راهو عدى معايا عامين خساره وستريس وكل، اما هو دخل معايا من بعد وقت اللي انا سيء نربح ونعمل في شيفر دافير وجوي باهي وكل. دونك لهنا هكا لا ديفيرونس تحط في البريم ديميسيون. اما لو كابيتال سوسيال il va augmenter de valeur nominale. focaliser sur les parties les plus importantes. بربي يسامحك. Donc, فيش تعدد في الجورنال شنو؟ لحظة جوست حبيت نسأل على حكاية الريزومي وين موجود؟
Résumé, déjà, il a été partagé sur la page de UGTE HEC Carthage. Déjà, quand Maram traite bien le résumé في discussion de telle façon ديجا حاطينه راهو ارجع في التوالي تلقاه الديسكسيون من الفوق بالكل بون بيتيتر اللي يدخل الاخر في الديسكسيون ما يراش شنو حكينا احنا من الاول بون نورمالمون لا نورمالمون يرى كل شيء دونك ريزومي هكا تلقاه في الديسكريبسيون في الديسكسيون سامحني يعني وتلقاه زاد على الباج تاع UGTE HEC Carthage وتلقاه زاد في الباج فيسبوك نتاعي MAM Education دونك هذاك باش نعدي في الجورنال تاعنا كما نفسخ له Donc, le journal de l'entreprise qui a cédé, l'entreprise est libère, je t'ai banque, puisqu'elle va encaisser l'argent BLVE, je t'ai capital social BLVN, je t'ai prime d'émission BLVE moins BN. هذا عن l'entreprise اللي عملت session اللي باعت les actions تاعها باهي تو باش نعديو لوبيراسيون هذه نفسها عند لونتربريز اللي عملت اكيزيسيون في الريزومي عندكم لو ميم اكزومبل مي جوست لي فالور مبدلين في الريزومي عندكم الاكزومبل نتاع 100 و 120 انا هوني خديت الاكزومبل نتاع 100 و 140 تقلب لهنا نورمالمون شنو في الكا اكيزيسيون تقلب تولي بنك من اللوطه هذوكم من الفوق ماهوش هذوكم الكل تنقول لك علاش في الكام تاع l'acquisition, exemple que عملنا acquisition de 50% des actions émises par A et des actions émises par cette entreprise. كيفاش باش نعديها؟ أنا قبيلة فاش قاعد نحكي؟ من قبيلة وأنا قاعد نقول كي نشري نعدي بالفالور ديميسيون، اش معناتها؟ نعدي وين تيتر دو بارتيسيباسيون بالفي او بنك بالفي او. أنا شريت اسكو نحكي على بريم ديميسيون أنا شريت لا باسكو أنا شاري نعدي بالمونطون اللي دفعته من لي دي سيونس وانا نقول لكم لا فالور دونتري هذه سي لا فالور دونتري قداش شريت هو المونطون اللي نقيد به ما نجيش المونطون هذاك نقسمه انا ما بعتش لي زاكسيون انا شريتهم دونك اوتوماتيكمون نجي نقيدها بالمونطون اللي شريته بها دونك نعاين تيتر دو بارتيسيباسيون دونك بالفالور ما يجيش في الكونتابيليتي نتاعي نقيد حاجه انا ما عملتهاش صح صحيح ولا نقيد مونطون اقل من المونطون اللي انا دفعته خاطر صار سي بون الفلوس خرجت لازم نقيدها بالمونطون اللي انا شريته بها كيما لي زيكيبمون دو بيرو كيما لي immobilisations tout type d'immobilisation doit être constaté dans le bilan dans le journal de l'entreprise avec sa valeur d'entrée. Ben. Donc كمان الpartie qui concerne les acquisitions donc je vais l'obtention gratuite des titres l'émission gratuite. C'est quoi l'émission gratuite? Ben plutôt que l'émission gratuite des titres راني مانيش نحكي على حاجه فيزافي ليتا نحكي على حاجه فيزافي اكسيونير انتربريز وقت اللي نحكيو على ايمو انتربريز وقت اللي نقولوا انتربريز elle va réaliser un investissement ونقولوا حاجه gratuitement نقولوا سوبفونسيون من عند ليتا مي وقت اللي نقول انتربريز اكسيونير معناتها لا ريلاسيون انتربريز اكسيونير تولي نحكيو على اوبتونسيون غراتويت دي تيتر l'entreprise باش تعطينا دي تيتر gratuitement اما باش تعطيونا لله في سبيل الله بيان سور l'entreprise, elle a développé tout au long de son existence, elle a développé un certain niveau de réserve. La réserve, comme je dis, l'entreprise, le capital donc c'est une incorporation des réserves. Elle va augmenter le capital avec incorporation des réserves. وانا je قلت لكم راهم ما نجموا نزيدوا في الكابيتال سوسيال كان ما نزيدوا سواء في لي زاكسيون سواء في الفالور نومينال نتاعها دونك احنا باش نعملوا باش ناخذوا لي ريزيرف ونطلعوهم للكابيتال سوسيال. De telle façon, on va créer des actions nouvelles, des actions gratuites. ما عندهمش une valeur monétaire les actions هذوما عندها الفالور نتاعهم زيرو. اش معناتها؟ انا نكون شاري اكسيون شاري 1000 اكسيون 10000 دينار معناتها الاكسيون متكلف عليا 10 نلقى روحي من غدوه عندي 1500 اكسيون قداش شاريهم؟ 10000 دينار زاد خاطر ما دفعتش انا فلوس زايده خديت دي اكسيون بروبورسيونيلمون للبار سوسيال نتاعي. اش معناتها؟ انا عندي 1000 اكسيون ولا عندي 500 اكسيون علاش خاطر قبل عندي 50% في السوسيتي السوسيتي جات عملت انكوربوراسيون دي ريزيرف قالت اون با معناتها ايميتر 1000 اكسيون غراتويت باسكو انا عندي 50% في السوسيتي اوتوماتيكمون باش ناخذ 500 اكسيون في لي اكسيون غراتويت جدد دونك اش معناتها في الكا هذايا باش نلقى روحي ولاو عندي دي اكسيون اللي انا ما دفعتش حقهم دونك دون سو كا ليفالواسيون باش تتبدل كيفاش تبدل ليفالواسيون قلت لكم انا قبل عندي 100 اكسيون سامحني 1000 اكسيون
شاريهم معناتها الفالور ديميسيون نتاعهم فالور دونتري نتاعهم اللي دو 10000 توا ولا عندي 1500 اكسيون الفالور دونتري نتاعهم مازال 10000 علاش خاطر لي زاكسيون غراتويت هذوما ما دفعت فيهم حتى فرانك اكسيون غراتويت الفالور نتاعها معناتها البايمون نتاعها يقرا زيرو خديتها غراتويتمون اما معناتها لامباكت باش يكون لامباكت سيكو انا قبل كانت عندي الفي ان نتاعي اللي تيكال 10 توا الفي ان نتاعي باش تتبدل باش تنقص الفي ان نتاعي علاش؟ على خاطر خديت تيتر غراتويتمون معناتها انا قبل كانوا عندي 10000 اكسيون كانوا عندي 1000 اكسيون شريهم ب 10000 توا لو عندي 1500 اكسيون شريهم ب 10000 زاد اوكي هذا هو الامباكت لهنا وقت اللي ناخذ ديزاكسيون غراتويت ما نعديو حتى شيء في الجورنال علاش ما نعديو حتى شيء في الجورنال على خاطر اون اوبيراسيون كي نا با دو فلو مونيتير il n'y a pas de flux لهنا زيرو معناتها ما فما حتى شيء ما نجيش انا نعدي في البيلون تاعي تيتر دو بارتيسيباسيون بنك زيرو زيرو لهنا سي اون اوبيراسيون بلانش كيما قريتوها في الكونتابيل مادام ما عنديش فلو مونيتير سي كو سي اون اوبيراسيون بلانش كيما الباساسيون كونتابل كيما الراماسيون اكسيتيرا هذوكم الكل دي اوبيراسيون بلانش دونك انت لهنا بهذه سي اون اوبيراسيون بلانش مي لازم كوميم تحسب قداش الفالور نومينال الجديده دو لاكسيون ليكزامبل اللي عندنا في الريزومي في الباج 13 اش قال لك؟ قال لك سي لو معناتها فسرت من الاول شنو هو لوبتونسيون غراتويت جوست انا باش ناخذ لي فالور نتاع معناتها لينونسي اللي مكتوب هنا اكزامبل 2 قال لك لا سوسيتي ا au capital de 50 000 dinars divisé en 5 000 actions de VN égale 10 il a émis des titres gratuits a décidé d'incorporer au capital une réserve d'un montant de 5 000 dinars et émet gratuitement 5 000 actions. Donc, la société B, elle possède 3/5 de société A. Donc, automatiquement, puisqu'elle possède 3/5, elle a le droit d'obtenir 3/5 de ses actions gratuites. Oui, elle est déjà عندها 3/5 du capital l'aqdi. B. Donc, travail à faire, déterminer la valeur d'une action détenue par la société suite à l'émission gratuite. En fait, les questions, les mots je dis dans le résumé, ce sont des questions ciblées. معناتها question هو بيدو يعطيك l'étape اللي لازم تعملها face à cette situation. كيما chapitre amortissement ان شاء الله باش نفسروا من l'application تعرف l'enchaînement du chapitre تعرف مين لازمك تبدا ومين لازمك توقف. اوكي donc لهنا هي اول كيستيون اش قال لك في الكوريكسيون nombre d'actions gratuitement reçues. Première réponse, on a obtenu 500 actions gratuites fois 3 sur 5 égale à 300. On a obtenu 300 actions gratuites. Deuxième réponse, قال لك nombre d'actions totales détenues. انا قبل هي سوسيتي عندها 5000 actions initialement. انا عندي 3/5 donc من قبل عندي 3000 وتوا زادوني 300 donc عندي 3300 total. La valeur d'une action détenue suite à cette émission. Et قبل 3000 actions هذم شريتهم 30000 خاطر l'action تسوى 10 شريتهم ب 30000 توا ولاو عندي 3300 actions شاريهم ب 30000 donc la valeur des actions suite à cette émission gratuite elle est égale à 9,09 dinars. معناتها l'action elle a passé de 10 dinars à 9,09 dinars. صار لها l'action bien sûr فالورها تحت l'action. اش معناتها؟ علاش انا هذا الكل نعمل فيه؟ وعلاش هذا الكل نحسب فيه؟ باش dans le cas de session وقت اللي يجي باش نبيع dans le cas de session شنو؟ باش تعرف روحك قداش ربح؟ صحيح. Tu vas évaluer sur la base جديدة. En plus, à part le cas de session, une autre astuce dans le cas de constatation des provisions. Des provisions. نحسبوا sur la nouvelle base. اش معناتها؟ كي نجي انا نقول لك باش نبيع ب 11 اسكو ربح ولا خاسر؟ 11 ربح في لي دو سيتواسيون اما في السيتواسيون الاولى باش نربح باش نبيع بويت معناتها باش نخسر انا هنا غيالمون في السيتواسيون الاولى اللي هي غلطه ما نمشيش نحسب بها نحسب بالجديد باش نخسر 2 اما في السيتواسيون الثانيه باش نخسر 1,09
Donc, l'utilité du calcul de la nouvelle valeur suite à l'émission gratuite, هي soit باش نحسبوا بها السيسيون ربحنا ولا خسرنا برشا ولا شويه ou les provisions. On va constater les provisions. انا كي نجيك نقول لك la valeur d'inventaire de l'action, valeur d'inventaire de l'action, elle est égale à 9,5. كان انت باش تمشي تحسب لي بالباز القديمه اللي هي غلطه بيان سور باش تقول لي باش عندي بروفيزيون دو 0,5. اخر كان باش تحسب بالباز الجديد تقول لي اون با دو بروفيزيون. علاش؟ خاطر لا فالور d'acquise معناتها الفالور نومينال نتاعها elle est inférieure que la valeur d'inventaire, donc il n'y a pas de provision. ما فهمت Ok? نتاع الكونستاتاسيون دي بروفيزيون Ben, فهمتيش. شو هنا جوست عطيتك اتيتر انديكاتيف اليوم مانيش فاسر في شابيتر البروفيزيون مي شنو لازم تفهم في البروفيزيون انت لا فالور دانفونتير هي قداش تسوى لاكسيون لو 31 باهي تبعني انت لاكسيون تحسبها قبل كانت تسوى 10 تو ولات تسوى 9,09 اوكي انت في بالنسبه لي الانفونتير مش الناس الكل. بالنسبه لي شنو؟ انا بالنسبه لي انا كاكسيونير تسوي لي مش العبد اي بيان سور خاطر انت عندك 3 سانكيام اي بيان سور بالنسبه لك انت اي بيان سور انت ديجا كي باش تعطيك سيتواسيون باش تحسب وباش تعمل باش تعطيك سيتواسيون دو سول انتربريز مش باش تعطيك بليزيور انتربريز دونك انت لهنا بويسكو هي ولا تسوى 9,09 دونك والانفونتير معناتها كي جيت نشوف روحي قداش نجم نبيعها ب 9,5 كان انت ما حسبتليش هذا اوتوماتيكمون باش تقول لي باش نخسر فيها 0,5 اخو هذا الغلط لازم تحسب سور لا نوفيل باز باش تقول لي راني ما خسرت فيها حتى شيء خاطر لي راهي وليت نتكلف عليه 9,09 اوكي. وكان جات اكثر مثلا وقتها نخسر كان جات مثلا 9,6 وانت فالور دانفونتير 9,5 فما خاسر 0,1 صحيح وقتها نكونستاتي بروفيزيون دو موان 0,1 C'est la logique des provisions. Les provisions, il faut toujours comparer la valeur d'inventaire par rapport à la valeur d'acquisition ou la valeur initiale d'animaux. OK? Ben, normalement, comme l'explication du chapitre immobilisation qui concerne les IMO financières, les IMO corporels et incorporels. Donc, si vous avez des questions, bon, Manira fait des questions à la discussion. Si vous avez des questions, disons 5 à 10 minutes questions-réponses. Si vous avez des questions dans d'autres chapitres, l'ouverture des chapitres c'était un plaisir de passer comme nous. J'espère que je vais comme séance. Ou on les questions peut-être. فما حتى كيسيون علاه ما نصلحوش التي دي نتاع لي زيمو؟ المشكله في الوقت وحاجه اخرى انا بون دو ما بار جو تروف كو عبد معناتها مش عبد ديزون باش تخدموا لي تي دي نتاع لي زيموبيليزاسيون باش تضيع وقت علاش خاطر ليموبيليزاسيون ما يجيوكمش وحدهم راه لي زيموبيليزاسيون ils vont être intégrés في الشابيتر amortissement déjà si vous avez remarqué في الريزومي نتاعي ما تلقاش سيري immobilisation pourtant تلقى سيري emprunt سيري amortissement سيري provision هذوما تلقى عليهم دي سيري اما ليموبيليزاسيون ما تلقاش عليه دي سيري علاش خاطر ليمو باش تعاود تخدموا في الشابيتر amortissement هذاك علاش قلت لكم لونشينمون دي سيونس مش كيما باش تقراو في الفاك باش نفسرهم هنا نفسر ايمو بعده بالضبط نفسر لي زامورتيسمون خاطرهم ils sont liés donc les exercices نتاع ليمو يتخدموا في الامورتيسمون انت معناتها كان مازال عندك كلكو لاكون في لي زيمو ميساج اخدم التي دي اما جو تروف كو التي دي باش يفسر لك لي زيمو وحدهم اور كو انت في الاكزامان باش تخدمهم ليي باللي زامورتيسمون دونك ماذا بيك تخدم دي زيكزارسيس و دي زيكزامبل باش نجم تو ريسي ليكزامان تاعك. Ok. Comme je connais une autre question. Ben, séance G, normalement, je connais le chapitre amortissement et ça sera normalement le samedi, Maram. Le samedi, il a ce soir. La séance prochaine, ce sera pour le chapitre amortissement. Et l'Ibad, chapitre emprunt, pour le mercredi, le mercredi prochain à 21h30, je connais l'emprunt obligataire. كيفاش باش تصير معناتها كيفاش باش تصير ريبارتيسيون دي سيونس نورمالمون السيونس الجايه باش نفسر الشابيتر امورتيسمون سو فورم دون بتيت ابليكاسيون السيونس اللي بعدها هي تاع لو ميركريدي باش نخدم دي زيكزارسيس على لامورتيسمون
وفي اخر السيانس نتاع le mercredi prochain باش نفسر l'emprunt تفسيره ça va pas prendre plus que 40 à 45 minutes واخر سيانس شنو؟ السيانس الجاية وقتي؟ نهار السبت إن لو شاء الله. سامدي لو سامدي نهار السبت مع 9:30 واللي بعدها نهار الاربعاء كيما اليوم مع 9:30 واللي بعدها نهار السبت زاده مع 9:30 لي دو سمان هذوما اللي باش تقعدوا فيهم في الدار ما كوش ماشيين للفاك باش نعملوا دي سيونس معناتها اون تو سا سرا 4 سيونس لونتران اوبليغاتير ان شاء الله نبداو فيه الجمعه الجايه دونك ما يوفيو لي دو سمان هذوما كلمه تكونوا سكرتوا شابيتر امورتيسمون وشابيتر امبران اوبليغاتير اللي هما اهم دو شابيتر يجوا في لي زيكزامان بيناتهم الزوز نجم توصل حتى ل 10 بوان 9 بوان انت والباغين كيفاش باهي فما شكون مازال عنده كيستيون Bien, donc, normalement, séance est faite. Merci beaucoup pour votre attention. J'espère que la séance a été combarche. Merci beaucoup, UGT Carthage, l'opportunité est disant. Donc, on se revoit le samedi. Normalement, la vidéo elle sera partagée puisque l'enregistrement sur Zoom, c'est un peu rapide. Ça y avec l'enregistrement. Et ça ne va pas dépasser, disons, les 300, 400 mégaoctets. Donc, ça ne va pas prendre beaucoup de temps à Facebook ou à YouTube. Donc, d'ici maximum demain, la vidéo sera partagée à la page Facebook de UGT Carthage, ainsi que sur ma chaîne YouTube MAM Éducation ou à la page Facebook de MAM Éducation. Merci pour votre attention. Si vous avez des questions, en fait, je me contactez, je mets UGT ou donc, le travail le samedi. Pour samedi, je vais comme un travail à faire. Mais message, je comme un travail à faire. Le travail à faire, je t'accorde le résumé de page 24, les travaux d'inventaire, la partie d'amortissement. De telle façon, séance G, je préfère mettre des séances avec des questions. Quelques questions avant de commencer, 5 à 10 minutes, des questions-réponses. Je me lance l'explication. Donc, tu as une page 24 jusqu'à la page 38, et ce qui concerne le chapitre amortissement. Et si vous avez des questions qui m'apportent que je vous contacter Nicole. Merci beaucoup et bonne soirée. عايشك أمين يعطيك الصحة أمين. De rien. Merci, Emine. De rien. Ciao. مش نسأل السؤال أسأل بدي نزلتوني أسأل.